بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين، والعاقبة للمتقين، والصلاة والسلام على سيدنا محمد وعلى آله وصحبه أجمعين. أما بعد. ھۆرمەتلىك قېرىنداشلار، بۈگۈن سۆزلىمەكچى بولغىنىمىز قۇرئانى كەرىمنىڭ رەت تەرتىپى بويىچە تۆتىنچى سۈرە بولغان نىسا سۈرىسىنىڭ بىرىنچى ئايىتىدىن ئالتىنچى ئايىتىگىچە بولغان تەپسىرلەرنى سۆزلەپ ئۆتمەكچىمىز. بىز ئاللاھ تائالاغا ھەمدۇ سانالار بولسۇنكى، ئاللاھنىڭ پەزلى بىلەن فاتىھە سۈرىسى، بەقەرە سۈرىسى ۋە ئالى ئىمران سۈرىسى قاتارلىق ئۈچ سۈرىنىڭ تەپسىرىنى ئاللاھنىڭ پەزلى بىلەن تەپسىلىي سۆزلەپ ئۆتتۇق. ئەمدى بۈگۈن ئاللاھنىڭ پەزلى كەرىمى بىلەن نىسا سۈرىسىنىڭ تەپسىرىنى باشلىدۇق. ئاللاھ تائالادىن بۇ سۈرىنىڭ ئاخىرىغىچە، بەلكى قۇرئاننىڭ ئاخىرىغىچە ئاغزاكى تەپسىر قىلىپ، تاماملىغىلى نېسىپ قىلىشىنى ئاللاھ تائالادىن سورايمىز. ئەمدى ئالدى بىلەن بىز بۇ سۈرىگە ئالاقىدار، بۇ سۈرىنىڭ ئاتىلىشىغا ۋە بۇ سۈرىنىڭ مەزمۇنىغا ئالاقىدار بىر ئاز توختىلىپ ئۆتۈپ كېتەيلى. ئۇندىن كېيىن تەپسىرىمىزنى باشلاپ كېتىمىز. سۇرە دېگەن گەپ ئەرەب تىلىدا سۇرەتۇل بەلەد دېگەندىن ئېلىنغان. يەنى سۇرۇل بەلەد، شەھەر سېپىلى دېگەن گەپتىن ئېلىنغان. نېمىشقا دېگەندە، خۇددى بۇ شەھەر سېپىلى بىلەن بۇ قۇرئانى كەرىمنىڭ سۈرە دېگەن بۇ ئىككى ئاتالغۇنىڭ نېمە ئوخشاشلىق تەرىپى بار دېسە، بۇ ئىككىسىنىڭ ئوخشاشلىق تەرىپى، شەھەر سېپىلى دېگەنگە، سېپىلنىڭ رولى دۈشمەنلەرنىڭ شەھەر ئىچىگە بېسىپ كىرىشىنىڭ ئالدىنى ئالىدۇ سېپىل دېگەن، توساپ تۇرىدۇ. خۇددى شۇنىڭدەك ھەر بىر سۈرە، ھەر بىر سۈرە ئاللاھ تائالانىڭ كالامىدىن باشقا ھەر قانداق مەخلۇقنىڭ كالامىنى بۇ سۈرىنىڭ ئىچىگە كىرىپ قېلىشتىن توساپ تۇرىدۇ. بىر. ئىككىنچىسى، ھەر بىر سۈرە خۇددى سېپىل دۈشمەننىڭكى سوقۇنۇپ كىرىۋېلىشىدىن توساپ تۇرغاندەك، ھەر بىر سۈرە بۇ سۈرىنى يادلىغان، بۇ سۈرىگە ئەمەل قىلغان ئادەمنى ناھەق، بۇ ئادەملەرگە ناھەق ئېتىقادلارنىڭ بۇلارنىڭ ئېتىقادىغا كىرىپ قېلىشتىن توساپ تۇرىدۇ قۇرئانى كەرىم. خاتا بولغان يول، خاتا بولغان ئېتىقادلارنىڭ بۇ ئادەملەرنىڭ ئېتىقادىغا كىرىۋېلىشىنى توساپ تۇرىدۇ ھەر بىر سۈرە. شۇنىڭ ئۈچۈن بۇ سۈرە دەپ ئاتالغان. ئەمدى بۇ سۈرە دېگەن ھەر بىر قۇرئانى كەرىمنىڭ سۈرىسىنىڭ ئەڭ قىسقىسى، قۇرئانى كەرىمنىڭ سۈرىلىرىنىڭ ئەڭ قىسقىسى ئۈچ ئايەت، سۈرە كەۋسەر، مەسىلەن، سۈرەتۇن نەسر، مەسىلەن. ئەڭ ئۇزۇنى 286 ئايەت، سۈرەتۇل بەقەرە، مەسىلەن. مۇشۇ قىسقىسى ئۈچ ئايەت، ئۇزۇنى 286 ئايەت. مۇشۇ ھەر بىرى نېمە دەپ ئاتىلىدۇ؟ بىر سۈرە، ئەڭ قىسقا بولغان ئۈچ ئايەت بىر سۈرە دەپ ئاتىلىدۇ. ھەممىسى تەۋقىفىي، يەنى ئۆزىمىز ئاتىۋالغىلى بولمايدۇ، شۇ ئاتالغىنى. ئەمدى بىز بۈگۈن سۆزلىمەكچى بولغان بۇ نىسا سۈرىسى 176 ئايەت جەمئىي. ئالى ئىمران سۈرىسى 200 ئايەت ئىدى. ئەمدى بۇ نىسا سۈرىسى 176 ئايەت. خوش، ئەمدى بىز سۈرە دېگەن يا بۇ سۈرىدىكى مەلۇم چوڭ بىر مەزمۇننى كۆزدە تۇتۇپ بۇنىڭ ئىسمى قويۇلىدۇ. ياكى بۇ سۈرىدىكى مەلۇم بىر لەپىز، سۆز، كەلىمىنى كۆزدە تۇتۇپ، بۇ شۇ سۈرىگە شۇ ئىسىم قويۇلىدۇ. ئەمدى مانا مۇشۇ يەردە بولسا سۈرەتۇن نىسا دەپ ئىسىم قويۇلۇشى مۇشۇ سۈرىدىكى ئەڭ ئالاھىدە مەزمۇنلاردىن بىر مەزمۇننى كۆزدە تۇتۇپ، يەنى بۇ سۈرىدە ئاياللارغا ئالاقىدار ھۆكۈملەر ئىنتايىن كۆپ بايان قىلىنىدىغان سۈرە بولغانلىقى ئۈچۈن، شۇ مەزمۇننى كۆزدە تۇتۇپ، ئاياللار سۈرىسى دەپ ئاتالدى. ئەمدى بۇ نىسا سۈرىسى مەدىنىدە نازىل بولغان ئۇزۇن سۈرىلەرنىڭ بىرى. سۈرە بەقەرە مەدىنىدە نازىل بولغان، ئالى ئىمران مەدىنىدە نازىل بولغان ۋە نىسا سۈرىسىمۇ مەدىنىدە نازىل بولغان. ئەمدى بۇ سۈرە مۇسۇلمانلارنىڭ ئىچكى ۋە تاشقى ئىشلىرىغا ئالاقىدار بولغان ۋە ئىچكى تاشقى ئىشلىرىنى تەرتىپكە سالىدىغان شەرىئەت ھۆكۈملىرى بىلەن توشۇپ كەتكەن سۈرە. بۇ سۈرە باشقا مەدىنىلىك سۈرىمۇ ئوخشاشلا مۇشۇ شەرىئەت ئەھكاملىرى تەرەپكە بەكرەك كۆڭۈل بۆلگىنىدەك، بۇ سۈرىمۇ شەرىئەت ئەھكاملىرى تەرەپكە بەكرەك كۆڭۈل بۆلىدۇ. بۇنىڭ ئەكسىچە، مەككىلىك سۈرىلەر بولسا ئېتىقادقا ئائىت، يەنى مەككە مۇشرىكلىرىنى دىنغا دەۋەت قىلىش، كاپىرلارنى ئىسلامغا دەۋەت قىلىش، ئاللا تائالانىڭ بىرلىك بارلىقىنىڭ قۇدرەتلىرىنى، دەلىللىرىنى سۆزلەشنى كۆپرەك سۆزلىگەن بولسا، ماۋۇ مەدىنىلىك سۈرىلەردە، مەدىنىدە نازىل بولغان سۈرىلەردە بولسا، شەرىئەت ھۆكۈملىرىنى، تەپسىلىي شەرىئەت ھۆكۈملىرىنى كۆپرەك بايان قىلىدۇ. چۈنكى مەدىنىدە ئىسلام دىنى كەڭ-كەڭ كۈچلىنىپ بولغان، مۇسۇلمانلارغا شەرىئەت ھۆكۈملىرى قاتتىق لازىم بولاۋاتقان ۋاقىتلار. مەككىدە بولسا، مەككەتۇل مۇكەررەمەدە ئىسلام يېڭىدا باشلانغان. ئۇ يەردە ئەڭ مۇھىم بولغان ئەھۋال كاپىرلارنى، مۇشرىكلارنى دىنغا دەۋەت قىلىش ئىدى. تەبىئىيكى، مەدىنىدىمۇ دىنغا دەۋەت قىلىش بولىدۇ. لېكىن مەدىنىدە ئىسلام بىر قەدەر كۈچلەنگەن، مۇسۇلمانلارنىڭ مەسىلىلىرى، كۈندىلىك ئىشلار، يېڭى-يېڭى ئىشلار يۈز بېرىۋاتقانلىقى ئۈچۈن شۇنىڭغا قارىتا ھۆكۈملەرنىڭ چۈشۈشىنى تەقەززا قىلاتتى. ئەمدى بۇ سۈرە كەرىمە ئاياللارغا ئالاقىدار، ئائىلىگە ئالاقىدار، دۆلەتكە ئالاقىدار، جەمئىيەتكە ئالاقىدار مۇھىم، مۇھىم ئىشلار توغرۇلۇق سۆزلەيدۇ بۇ سۈرە كەرىمە. بىراق بۇ سۈرىدە كەلگەن ئەڭ كۆپ مەسىلە قايسى دېسە، ئاياللارغا ئالاقىدار مەسىلە. ئاندىن باشقا سۈرىلەردە، بۇ سۈرىلەردە تېپىلغاندەك ئاياللارغا ئالاقىدار ھۆكۈملەر ما سۈرىدە تېپىلغاندەك جىق تېپىلمايدۇ. شۇ سەۋەبتىن بۇ سۈرە نىسا سۈرىسى دەپ ئاتالدى ۋە بۇ سۈرىگە يەنە بىر ئىسمى بار تېخى. سۈرەتۇن نىسائىل كۇبرا دەپ يەنە بىر ئىسمى بار. ئاندىن بۇنىڭكى قارىمۇ قارشىسىدا يەنە بىر سۈرە، سۈرەتۇن نىسائىس سۇغرا دەپ، سۈرەتۇت تالاق. سۈرەتۇت تالاقنى كىچىك نىسا سۈرىسى، كىچىك ئاياللار سۈرىسى. ماۋۇ سۈرەتۇن نىسانى چوڭ ئاياللار سۈرىسى، يەنى چوڭ كىچىك، قېرى ياش دېگەنلىك ئەمەس، يەنى ئۇزۇن دېمەكچى. ئۇزۇن، قىسقا دېمەكچى. ئاندىن ئۇزۇن ئاياللار سۈرىسى، قىسقا ئاياللار سۈرىسى دەپ، بۇ يەنە ئىككى خىل ئىسمى بار. بۇ ئىككى سۈرىنىڭ. ئاياللارغا ئالاقىدار ئاساسىي كۆپ ھۆكۈملەر بايان قىلىنغان سۈرە نىسا سۈرىسى بىلەن سۈرە تالاق سۈرىسى. ئەمدى بۇ سۈرىنىڭ ئىلگىرىكى ئالى ئىمران سۈرىسى بىلەن بولغان ئالاقىسى، مۇناسىۋىتى دېگەندە، ئاللا تائالا ماۋۇ ئالى ئىمران سۈرىسىنىڭ ئاخىر تەرىپىدە، ئاخىرلىرىدا مۇشرىكلارنىڭ، مۇناپىقلارنىڭ ئەھۋالىنى بايان قىلغان ئىدى. ۋە كىتابىيلارنىڭ ۋە ئەقىل ئىگىلىرى بولغان مۇئمىنلارنىڭ، لىئۇلىل ئەلباب دەپ ئەقىل ئىگىلىرى بولغان مۇئمىنلارنىڭ ئەھۋالىنى بايان قىلغان ئىدى ئاللا تائالا. ۋە ئاللا تائالا، مەن سىلەردىن ھەر بىر ئەمەل قىلغۇچىنىڭ ئەمىلىنى زايە قىلىۋەتمەيمەن، دەپ، ئۇنى ئارقىسىدىن ئەگەشتۈرۈپ، ئۇلارنىڭ بەزىسى بەزىسىدىن تۇغۇلغانلىقىنى، بىر-بىرى بىلەن ھەممىسىنىڭكى باغلىنىشلىقى بارلىقىنى، ھەممىسى بىر-بىرىدىن تۇغۇلغان، بىر-بىرى بىلەن چېتىشلىق ئىنسان بولغانلىقى ئۈچۈن بۇلار، ئەمدى ئاللا تائالا مانا ما سۈرىنىڭ بېشىدا، بۇ سۈرىنىڭ بېشىدا نېمىنى سۆزلەيدۇ؟ ئىنسان ھەممىسى، مەن بىر ئىنساندىن، مەن ھەممە ئىنساننى بىر ئىنسان ئارقىلىق تارقاتتىم. بىر ئىنساندىن ئۇنىڭ جۈپتىنى ياراتتىم، ئۇنىڭ جۈپتىدىن پۈتۈن ئەركەك، چىشى، ئەر ئىنساندىن ھەممىنى شۇنىڭدىن تارقاتتىم. دېمەك، سىلەرنىڭ ئەسلىڭلار بىر ئىنسان. يەنى ئادەم ئاتىمىز. ھەممىڭلار قېرىنداش. بۇنداق بولغانىكەن سىلەر ئۆزئارا ئىناق، ئىتتىپاق ئۆتۈشۈڭلار لازىم، دېگەن بىر مەزمۇننى ئەسكەرتىش بىلەن بىرگە، بۇ ئىنساننىڭ ئەسلى بولغان ئادەم ئەلەيھىسسالام، سىلەرنىڭ ئاتاڭلار، سىلەرنىڭ ئەسلىڭلار بولغان بىر ئىنسان بولغان ئادەم ئەلەيھىسسالام ئاللا تائالاغا داۋاملىق يالغۇز بىر ئاللاغا ئىبادەت قىلاتتى. يالغۇز بىر ئاللاھتىنلا قورقاتتى. سىلىمۇ شۇنىڭدەك شۇ ئادەم ئەلەيھىسسالامنىڭ شۇ ئەسلىدىكى بىر ئادەمنىڭ نېمىسى بولغاندىكىن، ئەۋلادلىرى بولغاندىكىن، سىلەرمۇ شۇ ئاتاڭلار قىلغان، ئەسلىڭلار قىلغان شۇ ئىشنى قىلىڭلار. بىر ئاللاغا ئىبادەت قىلىڭلار، بىر ئاللادىنلا قورقۇڭلار، بىر ئاللاغىلا ئىتائەت قىلىڭلار. دېگەچ، ئاللا تائالا يەنە بىر ماۋزۇنى ئەسكەرتىۋاتىدۇ. يەنى بىر ئىنساندىن مۇشۇنچىۋالا ھەر خىل شەكىللىك ئىنسانلارنى، ئەر، ئايال، ئېگىز، پاكار، قارا، ئاق، ھەر خىل شەكىللىك بىر-بىرىگە ئوخشىمايدىغان ئىنسانلارنى ئىجاد قىلىپ چىقىرىشقا، پەيدا قىلىشقا قادىر بولغان زات، قادىر بولغان زات ھەقىقەتەن بۇ زاتتىن قورقۇلۇشقا، بۇ زاتقا ئىبادەت قىلىنىشقا ھەقىقەتەن مۇلايىق زات. ئەگەر ئىبادەت قىلمىسا، جازالاشقىمۇ ئەلۋەتتە قادىر زات دېگەن ماۋزۇنى ئەسكەرتمەكچى. ئاللا تائالا دەيدۇكى، أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. يا أيها الناس اتقوا ربكم الذي خلقكم من نفس واحدة وخلق منها زوجها وبث منهما رجالا كثيرا ونساء واتقوا الله الذي تساءلون به والأرحام إن الله كان عليكم رقيبا. تەرجىمىسى، ئاللا تائالا دەيدۇكى، ئەي ئىنسانلار! سىلەرنى بىر نەپستىن ياراتقان رەببىڭلاردىن قورقۇڭلار. ۋە ئۇ نەپستىن ئۇنىڭ جۈپتى، ئايالىنى ياراتقان رەببىڭلاردىن قورقۇڭلار. ۋە ئۇ ئەر-ئايال ئىككىسىدىن نۇرغۇنلىغان ئەرلەرنى ۋە نۇرغۇنلىغان ئاياللارنى تارقاتقان، چاچقان رەببىڭلاردىن قورقۇڭلار. واتقوا الله الذي تساءلون به والأرحام. سىلەر ھەرقانداق ھاجىتىڭلارنى باشقىلاردىن سورىماقچى بولغاندا، ئۇنىڭ ئىسمىنى شېپى كەلتۈرۈپ، ئۆزئارا بىر-بىرىڭلاردىن سورىشىدىغان ئاللاھتىن قورقۇڭلار. والأرحام، ۋە سىلە رەھىم، ئۇرۇق-تۇغقانچىلىق مۇناسىۋىتىنى ئۈزۈۋېتىشتىن ساقلىنىڭلار. إن الله كان عليكم رقيبا. شۈبھىسىزكى، ئاللاھ سىلەرنى كۆزىتىپ تۇرغۇچىدۇر. بۇ ئايەت كەرىمىنىڭ تەپسىرى. ئاللاھ جەللە سانائۇھۇ نىسا سۈرىسىنى بارلىق ئىنسانلارغا خىتاب قىلىش بىلەن باشلىدى. ئۇلارنى يالغۇز بىر ئاللاھقا ئىبادەت قىلىشقا چاقىرىش بىلەن ۋە ئاللاھقا شېرىك كەلتۈرمەسلىك بىلەن، ئاللاھ تائالانىڭ قۇدرىتىگە ۋە ئاللاھ تائالانىڭ بىرلىكىگە ئاگاھلاندۇرۇپ، مۇنداق دەپ، يا أيها الناس اتقوا ربكم الذي خلقكم من نفس واحدة دەپ باشلىدى. يەنى، سىلەرنى بىر نەپستىن ياراتقان پەرۋەردىگارىڭلاردىن قورقۇڭلار دەپ باشلىدى. دېمەك، بۇ ئاللاھ تائالانىڭ مۇنداق باشلىغانلىقى، قانداق يەردە قۇرئانى كەرىمدە يا أيها الذين آمنوا دەپ كەلسە، بۇ ھۆكۈم ئىمان ئېيتقانلارغا خاس. ئىمان ئېيتقانلارغا خاس. قانداق يەردە يا أيها الناس دەپ كەلسە، بۇ ھۆكۈم ئىمان ئېيتقانلىغا ۋە ئىمان ئېيتمىغانلىغا، كاپىرلىغا، مۇسۇلمانلىغا، ھەممىگە خاس. بۇنى ھەممىسى ئەقىل قۇلىقىنى بېرىپ ئاڭلىشى لازىم. ئاندىن يەنى ئەمدى بۇ يەردىكى بىر نەپستىن دېدۇق. بۇ بىر نەپس كىم؟ يەنى سىلەرنى بىر ئەسلىدىن پەيدا قىلغان، ئۇ ئەسلى بولسا سىلەرنىڭ ئاتاڭلار ئادەم ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام. شۇ ئادەم ئەلەيھىسسالامدىن پەيدا قىلغان ئاللاھتىن قورقۇڭلار. نېمىشقا؟ بىر دانە ئىنساندىن شۇنچە سان ساناقسىز ئىنسانلارنى پەيدا قىلىش قادىر بولغان زات، ئۇنىڭدىن قورقمىساڭلار، سىلىنى جازالاشقا تەبىئىيكى قادىر. وخلق منها زوجها. ئۇنىڭدىن كېيىن ئاللا تائالا تەپسىلىي بايان قىلىپ بېرىپتۇ. ئەمدى بىر ئادەم ئەلەيھىسسالامدىن قانداق قىلىپ نۇرغۇنلىغان ئىنسانلارنى پەيدا قىلدى دېگەننىڭكى تەپسىلاتىغا كېلىپ ئاللا تائالا، وخلق منها زوجها. يەنى ئاللا تائالا ئاشۇ نەپستىن، يەنى ئادەم ئەلەيھىسسالامدىن، ئادەم ئەلەيھىسسالامنىڭ ئايالى ھەۋۋا ئانىمىزنى ياراتتى. يەنى ھەدىس شەرىپتە كەلگەن، ھەۋۋا ئانىمىزنى ئاللا سۇبھانەھۇ ۋە تائالا ۋە تەقەددەس ئادەم ئەلەيھىسسالامنىڭكى قوۋۇرغىسىدىن ياراتقان دەپ ھەدىس شەرىپتە كەلگەن. ئەمدى ئاللا تائالا ۋە بۇ ئۇنىڭ كەينىدىن يەنە تەپسىلاتقا كېلىپ، ھاۋا ئانىمىزنى ئادەم ئەلەيھىسسالامنىڭ قوۋۇرغىسىدىن ياراتتى. ئۇنىڭدىن كېيىن ھاۋا ئانىمىز، ئادەم ئەلەيھىسسالام بىلەن ھاۋا ئانىمىز ئارقىلىق نۇرغۇن، رىجالەن كەسىرەن ۋە نىسا دېگەن نۇرغۇنلىغان ئەرلەرنى ۋە نۇرغۇنلىغان ئاياللارنى ياراتتى. ئەمدى بۇ يەردە بىز نىسائەن دېگەن ئەسلى ئاياللار دېگەن گەپ. نېمىشقا نۇرغۇنلىغان ئاياللار دەپ مەنە ئېيتىمىز دېگەندە، بۇ نىسا دېگەندە ئىجاز بىل ھەزف دەپ بىر بالاغەت قائىدىسى بار. يەنى ئەگەر جۈملىنىڭكى بېشىدىكى جۈملە كېيىنكى جۈملىنى تىلغا ئالمىسىمۇ، كۆرسىتىپ تۇرىدىغان ھالەت بولسا، كېيىنكى ئاشۇ كۆرسىتىپ تۇرىدىغان ھالىتىنى، شۇ ھالەتنى تاشلاپ قالدۇرۇپ قويسا بولىدىغان بىر قائىدە بار. ئۇنى ئىجاز بىل ھەزف دەپ ئاتىلىدۇ نېمىدە، بالاغەت ئىلمىدا. يەنى نىسائۇن كەسىرات. مەنىسى، يەنى، بەسسە مىنھۇما، بەسسە مىنھۇما رىجالەن كەسىرەن ۋە نىسائەن كەسىرات دېگەن. ئەمدى ئىمام نەسەفى رەھىمەھۇللا مۇشۇ ئايەتنىڭ تەپسىرىدە خۇلاسىلەپ، ئىمام نەسەفى رەھىمەھۇللانىڭكى سۆزىنىڭ خۇلاسىسى شۇكى، ئەمدى ئاللا تائالا بىر نەپستىن ئىنسانلارنى ياراتقان، نۇرغۇنلىغان ئىنسانلارنى تارقاتقان ئاللاھتىن، زېمىندا تارقاتقان ئاللاھتىن قورقۇڭلار دېگەندىكى بۇ قورقۇشنىڭكى ئىللىتى، سەۋەبى نېمە دېگەندە، بۇنىڭ ئىللىتى بولسا، چۈنكى ئاللا تائالانىڭ بىر نەپستىن شۇنچىۋالا جىق مەخلۇقنى يارىتىشى نېمىنى كۆرسىتىدۇ دېسە، ئاللا تائالانىڭكى ھەر شەيگە قادىر ئىكەنلىكىنى كۆرسىتىدۇ. ئاللا تائالانىڭ قۇدرىتىنىڭ جۈملىسىدىن قالسا، كاپىر پاجىرلارنى ئازابلاش. كاپىر پاجىرلارنى، ئاللا تائالادىن قورقمىغان پاسىقلارنى ئازابلاشقا ئەلۋەتتە قادىر ئىكەنلىكىنى. ۋە بۇ ئاللا تائالانىڭ بۇ قۇدرىتىگە قاراش، ئاندىن ئاللا تائالانىڭكى مۇنداق قۇدرەتلىك ئىكەنلىكىگە قاراش ۋە ئاللا تائالانىڭ كاپىرلارنى، پاجىرلارنى ئازابلاشقا قادىر ئىكەنلىكىگە قاراش ئىنساننى ئاللا تائالادىن قورقۇشقا ئېلىپ بارىدۇ. يەنە بىر سەۋەبى شۇكى، ئاللا تائالا بىر ئىنساندىن شۇنچىۋالا جىق ئىنسانلارنى ياراتقانلىقى ۋە شۇ ئىنساننىمۇ ئاللا تائالا ئۆزى ياراتقانلىقى ئۇلارغا بولغان ئاللا تائالانىڭ ئىنتايىن كاتتا نېمىتىنى كۆرسىتىدۇ. ئاللا تائالانىڭ بىزنى پەيدا قىلىپ يارىتىپ قويغىنىمۇ چوڭ نېمەت بىزنى. پەيدا قىلىپ يارىتىپ قويغىنى. ئۇ بىزگە ھەر تىنىقىمىزدا، ھەر دەقىقىمىزدە بىزگە بېرىپ تۇرغان رىزقىلىرى، بىزگە كۆڭۈل بۆلۈپ، بىزنى ئاسراپ تۇرۇشىغۇ باشقا نېمەت. بىزنى يالغۇز، بىزنى يارىتىپ قويغىنىمۇ كېچىمۇ كۈندۈز ئاللا تائالادىن ئىبادەت قىلىپ، ئاللا تائالادىن قورقساق، يەنە تېخى ئاللا تائالانىڭ شۇ بىر نېمىتىگە شۈكۈر ئېيتىپ بولالمايمىز بىز. ئاللا تائالا، «ۋەتتەقۇللاھەللەزى تەسائەلۇنە بىھى ۋەل ئەرھام.» ئۇنىڭ كەينىدىن ئاللا بىر قېتىم بۇ شەكىلدە ئاللا تائالادىن قورقۇڭلار دەپ بولغاندىن كېيىن، يەنە بىر شەكىلدە، يەنە قايتا بىر تەكىتلەپ، سىلەر قاچان بىر نەرسىنى سوراۋالساڭلار، شۇنىڭ ئېتىنى شېپى كەلتۈرۈپ سورايدىغان ئاللا بىلەن، ئېتىنى شېپى كەلتۈرۈپ، ئۆزئارا بىرسى-بىرسىڭلاردىن ھاجەتلىرىڭلارنى سورىشىدىغان ئاللاھتىن قورقۇڭلار. ۋەل ئەرھام. سىلە رەھىمنى ئۈزۈشتىن قورقۇڭلار دېگەن سۆزى. ئەمدى بۇ يەردىكى ئەرھام دېگەن نېمە دېگەن گەپ دېسە، ئەرھام دېگەن گەپ ئەرەبچىدىكى رەھىم دېگەن سۆزنىڭكى كۆپلۈك شەكلى. رەھىم دېگەن ئەسلىدە نېمە دېسە، رەھىم دېگەن لۇغەت مەنىسى، يەنە مۇندا، بوۋاقنىڭكى، نېمە، ئانىنىڭ قورسىقىدا تۆرەلمىنىڭكى تۇرىدىغان ئورنى، يەنى بالىياتقۇ دېگەن گەپ. ئاندىن كېيىن بۇ سۆز ئۇرۇق تۇغقانچىلىق ئىشلىتىلدى. ئۇنىڭدىن يۆتكىلىپ ئۇرۇق تۇغقانچىلىق مۇناسىۋىتىگە ئىشلىتىلدى. يەنى بۇنىڭ مەنىسى، يەنى بىرسى بىرسىڭلاردىن ھاجەتلىرىڭلارنى تىلەۋساڭلار، أسألك بالله، أنشدك بالله دەپ تىلەيدىغان. ئاندا خۇدا ھەققى ئاشۇنى قىلىپ بەرسىڭىز، خۇدا ھەققى ئاشۇنى قىلىپ بەرسىڭىز دەپ، ئاشۇ قانداق بىر ھاجىتىڭلارنى باشقىدىن تىلەۋساڭلار، مۇھىم ھاجەتلىرىڭنى ئاللا تائالانى شېپىل كەلتۈرۈپ تىلەيدىغان مۇنداق بىر ئاللا بار ئەنە. ئاندىن چۈن نېمىشقا ما گەپنى دەيدۇ دېسە، بەشتە دېدۇققۇ، ما يا ئەييۇھەنناس دېگەن گەپ كاپىرلىقىمۇ، مۇئمىنلىقىمۇ ئام بىر گەپ. ھەممەيلەنگە ئومۇمىي بولغاندىكىن، ئەي ئىنسان دېگەندىكىن، مۇئمىنلەر تەبىئىيكى، ئاللا تائالانى، ئاللا تائالادىن ھاجىتىنى تىلەيدۇ. تەبىئىيكى، ئاللا تائالانى ئۇنتۇمايدۇ. ئەمدى كاپىرلار ھېچقاچان قىلمىسا، ئاللا تائالا دېگەن گەپنى، ئاندىن سىزدىن تەڭرى رازى بولسۇن، تەڭرى سىزنى ئاسان قىلسۇن، مانا شۇ قىلىپ بەرسىڭىز دەپ، كاپىرلارمۇ بىر ئاللانىڭ ئىسمىنى تىلغا ئالدى ئەمدى. ما بەندىلىرىدىن بىر ھاجىتىنى تىلەپ بولسا. شۇڭا ئاللا تائالا ئومۇمىي بىر سۆزنى ئىشلىتىپتۇ دېدى. سىز توختىماي، بېشىڭلار كۈلچىسى، ۋاي خۇدايىم، تەڭرىم ئۇنى ئاسان قىل دەيدىغان. بىلەك ئادەم يەر تىلىساڭلارمۇ تىلىڭلار ئاتقان بىر ئاللا بار، يەنە ئاشۇ ئاللانى قورقۇڭلار. ئاندىن چۈنكى ماۋۇ ئومۇمىي سۆز بولغاندىكىن، كاپىرغىمۇ مۇئمىنغىمۇ شۇ مانداق مانا سۆزلىدى. ۋەتتەقۇل ئەرھام دېگەن، يەنى سىلە رەھىمنى، ئۇرۇق تۇغقانچىلىق مۇناسىۋىتىنى ئۈزۈۋېتىشتىن ساقلىنىڭلار. ئىنناللاھە كانە ئەلەيكۇم رەقىبا. ئاللا تائالا سىلەرنى كۆزىتىپ تۇرىدۇ. يەنى ئاللا تائالا سىلەرنىڭ داۋاملىق مۇھاپىزەت، ئاللا تائالا سىلەرنى مۇھاپىزەت قىلىپ تۇرىدۇ. سىلەرنىڭ ئەھۋاللىرىڭلارنى، قىلىپ تۇرغان ئىش ھەرىكەتلىرىڭلارنى كۆرۈپ تۇرىدۇ. ئەمدى ئاللا تائالا ئۆزىدىن، ھە، خوش. ئەمدى بۇ ئايەتتىن ئالىدىغان يەنە بىر پايدا، يەنە بىر ئىپادىسى. ئاللا تائالا ئەنناس دېگەن گەپ بىلەن، سۆز بىلەن بۇ سۈرە كەرىمىنى يا ئەييۇھەنناس دەپ باشلىدى. نېمىشقا؟ چۈنكى ئۇلار بىر نەپستىن يارىتىلدى. بىر نەپستىن يارىتىلغان ئىنسانلار دەپ باشلىشى بۇ ئىنتايىن بىر گۈزەل بىر تەييارلىق ئەمدى. ئەمدى ئەرەبچىدە بارائەتى ئىستىھلال دەپ بىر گەپ بار. ھەر قانداق كىتابنى باشلاۋالسا، شۇ كىتابتىكى چىقىدىغان مەزمۇنلاردىن مۇنداق ئىشارە قىلىپ، قىسقا-قىسقا بىر بۈجۈكىنى كۆرسىتىپ قويغاننى بارائەتى ئىستىھلال دەپ ئاتايدۇ. يەنى بۇ سۈرىدىكىمۇ ئىنسانلار، بىز سىلىنى بىر نەپستىن ياراتتۇق، كېيىن ئاندىن ئۇ نەپستىن ئۇنىڭ جۈپتىنى ياراتتۇق دەپ ئېلىشىپ تېگىشىش، ئۇرۇق تۇغقانچىلىق مۇناسىۋەتلىرىنى تىلغا ئېلىپ باشلىشى، بۇ سۈرىدىكى نىكاھ ئەھكاملىرى، مىراس ئەھكاملىرى، ئەر-خوتۇنلۇق ھەقلىرى، قۇدىۋالچىلىق، ئېمىلداشلىقتىن ئىبارەت باشقا شەرىئەت ھۆكۈملىرىنىڭ ھەممىسى ئىنسانلارنىڭكى ئۇرۇق تۇغقانچىلىق، ئائىلىۋى، جەمئىيەتتىكى تۇرمۇشقا ئالاقىدار ھۆكۈملەرنىڭ جىق چىقىدىغانلىقىنىڭ بىر نېمىسى، پۇراتمىسى، پۇرىتىپ ئۆتمەكچى. ئەييۇھەنناس، سىلىنى بىر نەپستىن ياراتتۇق دەپ، ئايەتنى باشلاشتىن مۇنداق باشلىغانلىقى. بۇ بىر ئىپادە ئەمدى. ئاللا تائالا ئەمدى ئاساسىي مەقسەتكە كېلىپ ھۆكۈمنى باشلىدى. ئاللا سۇبھانەھۇ ۋە تائالا ۋە تەقەددەس ئىنسانلارنى ئەسكەرتىپ بولغاندىن كېيىن، ھەر بىر ئىنساننى ئاساسىي مەقسەتكە كېلىپ دېدىكى، أعوذ بالله من الشيطان الرجيم. وآتوا اليتامى أموالهم ولا تتبدلوا الخبيث بالطيب ولا تأكلوا أموالهم إلى أموالكم إنه كان حوبا كبيرا. ئاللا سۇبھانەھۇ ۋە تائالا تەقەددەس دەيدۇكى، يېتىملارغا ماللىرىنى بېرىڭلار. نىجىسنى پاك بىلەن ئالماشتۇرۇۋەتمەڭلار. نىجىسنى پاكقا ئالماشتۇرۇۋەتمەڭلار. ئۇلارنىڭ ماللىرىنى سىلەرنىڭ ماللىرىڭلار بىلەن قوشاپ يەۋالماڭلار. يېتىملارنىڭ ماللىرىنى يەۋېلىش دېگەن ھەقىقەتەن چوڭ گۇناھتۇر. ئەمدى بۇ ئايەت كەرىمىنىڭ تەپسىرىگە كەلسەك، ئاللاھ تائالا يېتىملارنى تىلغا ئېلىپ، يېتىملارغا ۋەسىي بولغان، يەنى يېتىملارغا كېپىل بولغۇچىلارنىڭ ئىسمىنى بىزدىكى ئۇيغۇر تىلىدا ۋەسىي دەپ ئاتايدۇ. يېتىملارغا ۋەسىي بولغان ۋەسىيلەرگە يېتىملار ھەققىدە ئىنتايىن ياخشى، دۇرۇس، ئادىل مۇئامىلە قىلىشنى، ئادىل ئىش تۇتۇشنى تاپىلىدى. دېدىكى، يېتىملارغا ماللىرىنى بېرىڭلار، دېدى. ئەمدى ئاللاھ تائالانىڭ مۇشۇ يەردە يېتىملارغا ماللىرىنى بېرىڭلار دەپ، ماللىرىنى دەپ، بۇ مالنى يېتىملارغا نىسبەت بېرىشى، بۇ نېمە دەپ ئاتىلىدۇ؟ مەجاز مۇرسەل دەپ ئاتىلىدۇ ئەرەبچىدە، بالاغەت قائىدىسىدە. يەنى نېمىنى ئىپادىلىمەكچى دېسە، ئەمدى يېتىملارغا ماللىرىنى بېرىڭلار دېگەن گەپ، ئەسلى ۋەسىي دېگەن نېمىشقا يېتىملارنىڭ ماللىرىنى ئالىدۇ دېسە، يېتىم دېگەن كىچىك بالىلار ئۇلار. ئۆزىنىڭ مالىنى ئۆزى تەسەررۇپ قىلالمايدۇ. شۇ سەۋەبتىن ئۇنىڭغا ۋەسىيلىك قىلىدۇ. بۇ يېتىملىقى ماللىرىنى بېرىڭ دېگەن گەپ، يەنە ئۇنى يېتىملىق ھالىتىدە ماللىرىنى بەرسە، بۇ ۋەسىيلىك قىلىشنىڭكى نېمە ئەھمىيىتى بار بۇنىڭ؟ بۇ يېتىم دەپ ئۇنىڭغا ۋەسىيلىك قىلىۋاتقان تۇرسا، نېمە ئۈچۈن ئاللا تائالا يېتىمغا ماللىرىنى بېرىڭ دېدى، يېتىملارغا ماللىرىنى بېرىڭلار دەيدۇ دېسە، يەنى بۇنىڭ مەنىسى كۆچمە، يەنى ئەسلى يېتىم بولغان، يەنى ئاشۇ يېتىملىك ھالىتىدە سىلەر ئۇلارنىڭ ماللىرىنى ساقلاپ بېرىش ئۈچۈن، مۇھاپىزەت قىلىپ بېرىش ئۈچۈن، سىلەر ساقلاپ بەرگەن ۋە ئۇلارغا ۋەسىيلىك قىلغان شۇ يېتىم بالىلارنىڭ ماللىرىنى بۇ يېتىم بالىلار بالاغەتكە يەتكەن ھامان بېرىڭلار. نېمىشقا يېقىن ئارىلىقى، ئەمدى مۇشۇ بۇنىڭكى يېتىملىق بىلەن بۇنىڭ بالاغەتكە يېتىشىنىڭ ئارىلىقى قاتتىق يېقىن بولغاندىكىن، يېقىنلىقىنى كۆرسىتىپ، شۇڭا يېتىم دېيىۋاتتى. ئەمدى ئىمام نەسەفى رەھىمەھۇللا دەيدۇ، يېتىم دېگەن كىم دېسە، يېتىم دېگەن ئاتا-ئانىسى ئۆلۈپ قالغان، بولۇپمۇ دادىسى. دادىسى ئۆلۈپ قالغان ئادەم يېتىم دەپ ھېسابلىنىدۇ. دادىسى بىلەن ئايرىلىپ كەتكەن. ئەمدى، مەسىلەن، لۇغەتتە دۇررەتۇل يەتىمە دېگەن يېگانە گۆھەر دەپ كېتىدۇ، يېگانە. يەنى يالغۇز قالغاننى يېتىم دەپ ئاتايدۇ. بىز ئۇيغۇرچىدىن بار، تەبىئىي شۇنداق. بۇ ئىسىم كىچىكلىكىمۇ، چوڭلۇقىمۇ، لۇغەتتە يېتىم دېسە، ھېچقىلى ئاتا-ئانىسى يوق ئادەملىكىمۇ بار، چوڭ بولامدۇ، كىچىك بولامدۇ، ھەممىگە كېلىۋېتىدۇ تىل جەھەتتە. چۈنكى ئاتا-ئانىسىدىن ئايرىلىپ قېلىش، چوڭغىمۇ، كىچىككىمۇ ئاتا-ئانا ئايرىلىپ قالغان ھەممىگە ئۇدۇل كېتىدۇ بۇ گەپ. لېكىن بالاغەتكە يېتىشتىن، قۇرامىغا يېتىشتىن بۇرۇن بۇ ئىسىم كۆپرەك ئاتىلىپ كېلىگلىك. قاچانكى ئۇلار قۇرامىغا يېتىپ، ئۆزىنىڭ ھۆددىسىنى ئۆزى چىقارغۇچىلىك بولغان چاغدا بۇ ئىسىم ئۇنىڭدىن يوقاپ كېتىدۇ. نېمىشقا؟ پەيغەمبەر ئەلەيھىسسالام نېمە دېگەن؟ ھەدىس شەرىپتە، لا يۇتمە بەئدەل ھۇلۇم. يەنى بالاغەتكە يېتىپ بولغاندىن كېيىن، قۇرامىغا يېتىپ بولغاندىن كېيىن يېتىملىك يوق، دېدى پەيغەمبەر ئەلەيھىسسالام. ئەمدى پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭكى مۇنداق دېگەنلىكى، مۇ يەردىكى بۇ لۇغەتنى، لۇغەت مەنىسى مۇنداق دېگەنلىكى ئەمەس، بەلكى شەرىئەتنىڭ ھۆكمىنى بايان قىلماق. شەرىئەت ھۆكۈم جەھەتتە، لۇغەت جەھەتتە يېتىم دېگەن گەپ، شۇ ئاتا-ئانىسى ئۆلۈپ قالغان ئادەمنىڭ بىر يېتىم قاتارىغا كەلسە، لېكىن مانا نېمە جەھەتتە؟ شەرىئەت ھۆكمى جەھەتتە بالاغەتكە، قۇرامىغا يېتىپ بولغۇچە بولغان بالىلارنىڭكى دادىسى ئۆلۈپ قالغان بالىلار بولسا، نېمە، يېتىملىك ھۆكمىگە كىرىدۇ. قۇرامىغا يېتىپ بولغاندىن كېيىن يېتىملىك ھۆكمى تۇرمايدۇ ئۇنىڭدا. ئەمدى ئايەت كەرىمىنىڭ مەنىسى، يېتىملارغا ماللىرىنى بالاغەتكە يېتىپ بولغاندىن كېيىن بېرىڭلار. بۇلارنى ئاللا تائالا يېتىم دەپ ئاتىدى. نېمىشقا دېسە، بۇلارنىڭكى ئەسلى بۇ يېتىملارغا ماللىرىنى بېرىدىغان چاغ قاچان؟ بۇلار بالاغەتكە يېتىپ بولغاندىن كېيىن. لېكىن بۇنى يېتىم دەپ ئاتىشىنىڭ سەۋەبى نېمە دېسە، ئۇنىڭ بالاغەتكە يەتكەن ۋاقتى ئىنتايىن نېمە؟ يېقىن. ئۇنىڭكى يېتىملىك بىلەن ئۇنىڭ بالاغەتكە يەتكەن، قۇرامىغا يەتكەن ۋاقتى ئىنتايىن يېقىن. يەنى يېتىككە بېرىڭلار دېمەكچى. يېتىككە بېرىڭلار ماللىرىنى. بالاغەتكە يەتكەن ھامان بېرىڭلار دېمەكچى. ئەمدى ئاللا تائالا دەيدۇكى، نىجىسنى پاكقا ئالماشتۇرۇۋەتمەڭلار. دېگىنى، يەنى يېتىملارنىڭ ماللىرىدىن ئىبارەت ھارام مالنى سىلەرنىڭ ماللىرىڭلاردىن ئىبارەت ھالال مالغا تېگىشىۋالماڭلار. نېمە بىلەن يېتىمنىڭ مېلى ھارام بولۇپ قالدى، سىلىنىڭ مېلىڭ ھالال بولۇپ قالدى دېسە، يېتىملارنىڭ مېلى ۋەسىيلەرگە ۋە باشقىلارغا نىسبەتەن ئۇنى مېلىنى يەۋېلىش ھارام. سىلەرنىڭ مېلىڭلار سىلەرگە نىسبەتەن ئۆزۈڭنىڭ مېلى ئۆزۈڭنىڭ يېيىشى ھالال. ئەمدى يېتىمنىڭ مېلى دېگەن ھارام دېگەن گەپ، يېتىمنىڭ مېلى ھارام مال چىققان، نىجىس مال چىققان دېگەن گەپ ئەمەس. يەنى يېتىمنىڭ مېلىنى يەۋېلىش ھارام. باشقىلارنى يەۋېلىشى. ئىمام نەسەفى رەھىمەھۇللا دەيدۇكى، بۇ يەردىكى خەبىسە بىت-تەييىب دېگەن، يەنى نىجىس ئىشنى، ئۇ بۇ نىجىس ئىش دېگەن، ئۇ پەسكەش ئىش دېمەكچى، پەسكەش ئىش. ئۇ پەسكەش ئىش دېگەن يېتىمنىڭ ماللىرىنى ئېلىۋېلىشتىن ئىبارەت مۇنداق ئىشنى بىل ئەمرىت تەييىب دېگەن ياخشى ئىشقا ئالماشتۇرماڭلار دېگەن. بۇ ياخشى ئىش دېگەن يېتىمنىڭ ماللىرىنى ساقلاش، مۇھاپىزەت قىلىش ۋە يېتىمنىڭ ماللىرىنى ئېلىۋېلىشتىن ساقلىنىشتەك مۇنداق ئېسىل خىسلەتكە ئالماشتۇرۇۋەتمەڭ. مۇنداق ئېسىل خىسلەتنى، مۇنداق ياخشى خىسلەتنى، يېتىمنىڭ مېلىنى ساقلاش، يېتىمنىڭ مېلىنى ئېلىۋېلىشتىن ساقلىنىشتەك مۇنداق ياخشى خىسلەتنى يېتىمنىڭ مېلىنى ئېلىۋېلىشتەك، يەۋېلىشتەك يامان، پەسكەش، ناچار خىسلەتكە تېگەشمەڭلار، ئالماشتۇرماڭلار. ئەمدى يەنە باشقا تەپسىرشۇناسلار بۇ يەردىكىنى، يەنى ئۆزۈڭلارنىڭكى ناچار مېلىنى يېتىملارنىڭكى ياخشى ماللىرىغا تېگىشىۋالماڭلار، ئۇ ئۇقمىغاندىكىن دەپ مۇنداق مەنە ئېيتقانلىرىمۇ بار. يەنى ھەممەيلەننىڭكى ماۋزۇسى ئاخىرىدا يېتىمنىڭ نەرسىسىنى سىلەر بۈزەك ئېتىپ يېۋالماڭلار دېگەن گەپ ئەمدى. ۋەلا، شۇنى ئۇنى ئاللا تائالا تېخىمۇ تەپسىل قىلىپ كېيىنكى شەرھلەپ دېيتتى. ۋەلا تەئكۇلۇ ئەمۋالەھۇم ئىلا ئەمۋالىكۇم. يەنى مەنىسى، يەنى ئۇلارنىڭ ماللىرىنى سىلەرنىڭ ماللىرىڭلار بىلەن بىللە قوشۇپ يېۋالماڭلار. بىللە ئارىلاشتۇرۇپ، ئانىڭ مالىغا قوشۇپلا ھېساب كىتاب قىلمايلا كوممۇلاتىپ يېۋاتماڭلار. نېمىشقا دېگەندە، ئىننەھۇ كانە ھۇبەن كەبىرا. يېتىمنىڭ مالىنى يەۋېلىش دېگەن يامان چوڭ گۇناھ. بەك چوڭ گۇناھ، گۇناھى كەبىرانىڭ قاتارىدىن. نېمىشقا؟ چۈنكى يېتىم دېگەن بۇ كۆڭۈل بۆلۈنۈشكە، قوغدىلىشقا، ئاسرىلىشقا موھتاج. چۈنكى ئۇلار ئاجىز يا، ئۇنىڭ ئاتا-ئانىسى يوق تۇرسا. بۇنداق ئاجىزغا زۇلۇم قىلىش دېگەن ئاللا تائالانىڭ دەرگاھىدا بۇ يامان چوڭ گۇناھ يا. دەپ بولۇپ ئاللا تائالا ئەمدى مۇشۇ يېتىملارغا ئالاقىدار بولغان يەنە بىر خىل مەسىلىنى بايان قىلدى. بىرىنچى، يېتىمنىڭ مېلىنى يەۋالماسلىق، ۋەسىيلەرگە ئالاھىدە بۇنى تاپىدىغاندىن كېيىن، جىگىلىگەندىن كېيىن، ئەمدى يەنە مۇشۇ يېتىملارغا ئالاقىدار يەنە بىر مەسىلىگە ئۆتتى ئاللا تائالا. ناھايىتى تېز يۆتكىلىپ تۇرىدۇ مەسىلىلەر. أعوذ بالله من الشيطان الرجيم. وإن خفتم ألا تقسطوا في اليتامى فانكحوا ما طاب لكم من النساء مثنى وثلاث ورباع. فإن خفتم ألا تعدلوا فواحدة أو ما ملكت أيمانكم ذلك أدنى ألا تعولوا. ئاللا تائالا دەيدۇكى، ئەگەر يېتىملەر ھەققىدە ئادىللىق قىلالماسلىقىڭلاردىن قورقساڭلار، ئۇ زامان، يەنى ئۇنداقتا سىلەرگە ئاياللاردىن ھالال بولغان ئايال، سىلەرگە ھالال بولغان ئاياللاردىن ئىككىلەپ، ئىككىلەپ، يەنى ھەر بىرىڭلار ئىككىلەپ، ئىككىلەپ، ئۈچلەپ، ئۈچلەپ، تۆتلەپ، تۆتلەپ ئېلىڭلار. يەنى ئىككىدىن، ئىككىدىن، ئۈچتىن، ئۈچتىن، تۆتتىن، تۆتتىن. ھەر بىرى، سەن ھەر بىرىڭلار ئىككىدىن، ئۈچتىن، تۆتتىن ئالساڭلار بولىدۇ. فَإِنْ خِفْتُمْ أَلَّا تَعْدِلُوا. ئەگەر ئۇ ئاياللارنىڭ ئارىسىدىمۇ ئادىللىق قىلالماسلىقىڭلاردىن قورقساڭلار، فَوَاحِدَةً، يەنى بىرنى ئېلىڭلار. أَوْ مَا مَلَكَتْ أَيْمَانُكُمْ، ياكى سىلەرنىڭ قول ئىلكىڭلاردىكى دېدەكلەرنى ئېلىڭلار. ذَلِكَ، يەنى شۇنداق قىلىڭلار. يا بىر بىلەن كۇپايىلەنگەنلىكىڭلار ياكى قول ئىلكىڭلاردىكى دېدەكلەرنى ئالغانلىقىڭلار أَدْنَى أَلَّا تَعُولُوا، يەنى زۇلۇم قىلماسلىقىڭلارغا ئەڭ يېقىندۇر. ئەمدى بۇ ئايەت كەرىمىنىڭ چۈشۈش سەۋەبىگە قارايدىغان بولساق، ئۇرۋەت ئىبن زۇبەير رەزىياللاھۇ ئەنھۇدىن رىۋايەت قىلىنغان بىر ھەدىستە بۇ زات ئائىشە رەزىياللاھۇ ئەنھادىن ئاللا تائالانىڭ وَإِنْ خِفْتُمْ أَلَّا تُقْسِطُوا، ئادىللىق قىلالماسلىقىڭدىن قورقساڭلار دېگەن ئايەت ھەققىدە سورىغان ۋاقتىدا ئائىشە رەزىياللاھۇ ئەنھا دېگەنكى، ئەي جىيەنىم، بۇ ئايەت شۇ ۋاقىت چۈشكەنكى، بۇ يەردە ئاللا تائالا دېمەكچى بولغىنى، بۇ يېتىملەر ھەققىدە ئادىللىق قىلالماسلىقىدىن قورقساڭلار دېگەندىكى بۇ يېتىملەر، بۇ بىر يېتىم قىز ئۆزىنىڭكى ۋەسىيسىنىڭ خەۋەر ئېلىشى مەسئۇلىيىتى ئاستىدا. بۇ قىز بۇ يېتىم قىزنىڭ ۋەسىيسى بۇنىڭكى پۇل ماللىرىنى ۋە بۇ قىز بالىنى ھەممىنى ئۆزى كېپىل بولۇپ شۇ خەۋەر ئالىدىغان بىر يېتىم قىز ھەققىدە چۈشكەن. ئۇنىڭدىن كېيىن بۇ قىز بالا يوغىنىغاندىن كېيىن، چوڭ بولغاندىن كېيىن، بويىغا يەتكەندىن كېيىن، بۇ يېتىم قىزنىڭ پۇل مېلى ۋە بۇنىڭكى جامالى بۇ ۋەسىيگە ناھايىتى ئەجىپ كېتىدۇ. ئاندىن بۇ ۋەسىي بۇ يېتىم قىزنى، بۇ يېتىم قىز بىلەن ئۆيلىنىشنى مەقسەت قىلىدۇ. ئەمدى قانداق مەقسەت قىلىدۇ دېسە، بۇ يېتىم قىزنىڭكى تويلۇقىنى بېرىش جەھەتتە ئادىللىق قىلمىساممۇ بولىدىغۇ، مەن بۇنى ئۆزەم باققاندىكىن، پۇل مال ئۆزەمنىڭ قولىدا بولغاندىكىن، بۇنىڭغا ئانچىكى بىر تويلۇقنى بېرىپ قويۇپ ئالساممۇ بولىدىغۇ دېگەن، ھېچكىم مېنى ئۇقمايدۇ بۇنى. بۇنىڭكى مەندىن باشقا ئىگىسى يوق. قانداق قىلسام بولىدىغۇ دەپ، ئەللەقە تويلۇق بەرمەي، ئۆزى خالىغانچە ئانچىكى بىر شەيلەرنى بېرىپ، بۇنى مېلى بىلەن بىللە قولغا كەلتۈرۈشنى نىيەت قىلىدۇ. مانا مۇشۇنداق ھالەتتە ئۇلار مۇشۇ ئىشتىن توسالدى. پەقەتلا ئۇ، ئەگەر ئۇلار ئۇ يېتىم قىزلار ھەققىدە تويلۇقىنى ئەلنەقى بېرەلىسە، ئۇنىڭدىن كېيىن ئۇلارغا ياخشى مۇئامىلە قىلالىسا، خۇددى باشقا ئازاد ئاياللارغا، ئىگە-چاقىسى بار ئاياللارغا مۇئامىلە قىلغاندەك ئەينەن مۇئامىلە قىلالىسا، ئارىسىدا ئادىللىق قىلالىسا، ئۇلار ھەققىدە ئادىللىق قىلالىسا، ئۇلارغا، ئۇلار بىلەن ئۆيلەنسە بولىدىغانلىقىنى، ئەگەر ئۇنداق قىلالمىسا، ئۇ يېتىم قىزلار بىلەن ئۆيلەنمەي، باشقا ئىگە-چاقىسى بار ئاياللار بىلەن، ئازاد ئىگە-چاقىسى بار ئاياللار بىلەن ئۆيلەنسە بولىدىغانلىقىنى ئاللا تائالا بايان قىلدى. مۇشۇ ھەقتە چۈشكەن دەپ ئايشە سىددىق رەزىياللاھۇ ئەنھا بۇ ئايەتنىڭكى تەپسىرىنى دەپ بەرگەن. ئاللا تائالا، ئەمدى بۇ ئايەتنىڭ تەپسىرىگە كېلەيلى. ئاللا تائالا، وإن خفتم ألا تقسطوا في اليتامى، يەنى يېتىم قىزلار ھەققىدە ئادىللىق قىلالماسلىقىڭلارنى قورقساڭلار، يەنى سىلەرنىڭ بىرىڭلارنىڭكى كاپالىتىدە بىر يېتىم قىز بولسا، ئۇنىڭغا بۇنىڭكى ئەلنەقى تويلۇقىنى بېرەلمەسلىكتىن قورقسا، ئۇنى باشقىلارغا قويۇپ قويسۇن. چۈنكى ئاياللار دېگەن كۆپ. ئاللا تائالا ئۇنىڭغا ئاياللارنى تار قىلىپ قويمىدى، ئاز قىلىپ قويمىدى. باشقا ئاياللارنى ئالسۇن. فانكحوا ما طاب لكم من النساء مثنى وثلاث ورباع. يەنى سىلەرگە، سىلەر بىلەن ئېلىشىش، تېگىشىش ھالال بولغان ئاياللاردىن ئىككىدىن، ئىككىدىن، يەنى ھەر بىرىڭلار ئىككىدىن، ئىككىدىن، ئۈچتىن، ئۈچتىن، تۆتتىن، تۆتتىن ئالسۇن. ئاندىن، يەنى سىلەر مۇشۇ يېتىم قىز بالىلىقىنى ئالما دەپ ئېسىلىۋالما. ئۆزۈڭلار باققان مۇشۇ قىز بالا گۈزەل قىز ئاتى، بۇ تويلۇقنى ئاز بەرسەم بوپتۇ، ئۇ قوتتى، بۇ قوتتى دەپ ئاشۇنىڭغا ئېسىلىۋالماي. سىلەر ئالاي دېسەڭلار، باشقا ئىگە-چاقىسى بار ئاياللار، ئازاد ئاياللاردىن ئىككىدىن، ھەر بىرىڭلار ئىككىدىن، ئىككىدىن ئالسۇن، ئۈچتىن ئالسۇن، تۆتتىن ئالسۇن. ئاشۇ يېتىم قىز بالىلىقىنى ئېسىلىۋالماي. ئەمدى بۇ يەردە مۇشۇ قاچان ئەر-ئاياللار ئوتتۇرىسىدا بىر غەللە-غۇدۇر چىقىپ، قاچان بىر گەپ بولسا لېكىندە ئادەمنىڭ ئايەتنى كېسىپلا، خۇدايىم ئىككىنى، ئۈچنى، تۆتنى ئاڭ دەپتىكەن. تۈتۈمىڭىز قانداق ئەمدى دەپ ئاياللارنى قاقشىتىپ بىر يەردە يۇيۇشمۇ بىر نېمە ئەمەس، بىر توغرا بىر ئەھۋال ئەمەس. ئاللا تائالا ئالساڭلار بوپتۇ دېدى، ئالسا بوپتۇ، مەسىلە يوق. ياخشى ئىش. بولسا، تۇل ئاياللار بولسا، جەمئىيەت بۇزۇپ، ئاياللار جىقلاپ كېتىپ، ئەرلەر ئاز قالغان ئەھۋال بولسا، ئانداق ئايال، تۇل ئايالنى ئەپ قويسا ناھايىتى ياخشى. لېكىن، مەدىكى ئايەتنىڭ باش ئايىغىغا مۇنداق قارايدىغان بولسا، مەزمۇن نېمە دېسە، مەزمۇن، يەنى ئاللا تائالا دەيدۇكى، سىلەر كېپىل بولغان، سىلەر ۋەسىيلىك قىلىۋاتقان يېتىم قىزلارنى، يېتىم قىزلار چوڭ بولۇپ، ئۇ قەددى-قامىتىگە يېتىپ، ئۇنىڭ مال-مۈلكى، بوي-جامالىغا كۆزۈڭلارنى قىزىتىپ، ئۇنىڭ مال-مۈلكى بىلەن بىللە، ئۇ قىز بالىسىنىڭ ئەزىسۇن، ئەزىمىسۇن، ئاشۇنى بىللە قوشاپلا ئاز يوق پۇل ئىكەن پۇلغا، ئانچىكى پۇلغا ئالداپلا ئۇنى يېۋېلىش، نەرسىلەرنى يېۋېلىش. مۇشۇ مەقسەتتە ئۇنى ئالماڭلار. ئاندىن ئانداق قىلغاننىڭ ئورنىغا سىلەر ئەڭ ياخشىسى باشقا يات ئاياللاردىن ئېلىڭلار. يات ئاياللاردىن ئېلىڭلار. يات ئاياللارنىڭ ئىگە-چاقىسى بار، ئاندا ئاز پۇل بەرسەڭمۇ تەگمەيدۇ. ئۇنىڭ ئاتا-ئانىسى دادىسى بار، يەنە بەرمەيدۇ. ئۇنى بۈزەك ئېتەلمەيسىلەر. شۇ يېتىملىق قىلساڭلار، بۈزەك ئېتىپ سالسىلەر، ئادىللىق قىلالماي قالساڭلار، قاتتىق ئازاب بولىدۇ، چوڭلاپ قالىسىلەر. شۇڭا باشقا ئايالدىن بىرسى يەتمىسە، ئىككىنى ئاڭلار، ئىككىسى يەتمىسە، ئۈچنى ئاڭلار، ئۈچنى يەتمىسە، تۆتنى ئاڭلار دېمەكچى ئاللا تائالا مەقسىتى. ئاندىن ئايىغىنى سۆزلىمەيلا، مىشەدىلا كېسىپلا، ھە، مۇنداق قىلساق بولىدىكەن، ئانداق قىلمىساق بولمايدىكەن دەپ ئايالى بىلەن سوقۇشقىلى، ئايالى يەنە غەللە چىقارغىلى، بۇنى دەلىل بانا قىلىۋالمىسۇن ئەرلەر. ئاياللارمۇ ئاندىن مەن تۈپۈڭىز خوتۇن ئالما دېسە، ئاندا خوتۇن ئالغىلى بولمايدۇ دەپ، خۇددى بىر قانۇنسىز ئىشتىكىدەك، شەرىئەتتە بىر خىلاپ ئىشتىكىدەك، مۇنداق سوقۇشمىسۇن. ئاللا تائالا رۇخسەت قىلغان ئىش، قىلسا بولىدۇ دېگەن ئىشنى ھەرگىز قىلسا بولمايدۇ دەپ تۇرماسلىقى لازىم. يەنى ئىككىلا تەرەپ بىرسى بىرسىنى ئوتقا ئىتماسلىقى لازىم. ئىمام نەسەفى رەھىمەھۇللا دەيدىكى، مۇشۇ ئەمدى تەپسىرىدە. بۇ يەردىكى مەسنە ۋە سۇلاسە ۋە رۇبا دېگەن بۇ ھەممىسى نەكىرە ئىسىم. ئېلىپلامسىز كەلدى. ۋە غەيرىي مۇنسەرىف. بۇ پەقەتلا زىۋەر ئوقۇلىدۇ، پىش ئوقۇلىدۇ، زىر ئوقۇلمايدۇ. سۇلاسىي، رۇبائىي دەپ ئوقۇلمايدۇ. زىۋەر ئوقۇلىدىغان، زىر ئوقۇلىدىغان يەردە زىۋەر ئوقۇلىدۇ. پىش ئوقۇلىدىغان يەردە پىش ئوقۇلىدۇ. يەنى ئىككى خىل ئېراب بار بۇنىڭدا بەس. ئىككى خىل ھەرىكەت بار. نېمىشقا؟ چۈنكى بۇ مەسنا، سۇلاسە، رۇبا دېگەن گەپ بۇنىڭدا ئىككى خىل تۈر جەم بولغان. بىرى ئەسلى شەكىلدىن يۆتكىلىپ كەتكەن. ئەسلى ئىسنەتەين، ئىسنەين دېگەن شەكىلدىن مەسناغا يۆتكىلىپ كەتكەن. سەلاسەدىن سۇلاسەگە يۆتكىلىپ كەتكەن. ئەربەئەدىن رۇبائەگە يۆتكىلىپ كەتكەن. ما بىر سەۋەب. ئىككىنچى سەۋەب بۇ سۈپەت. سۈپەت. سان دېگەن نېمە ئەمەس، مەۋسۇف ئەمەس، سۈپەتلەنگۈچى ئەمەس، بەلكى سۈپەت. يەنى بىر ئادەم، يا بىر ماشىنا دەيمىز. ئاندىن ماشىنا بىر، ئادەم بىر دەپ ئاندا ساننى باشقا نەرسە بىلەن سۈپەتلىمەيمىز، بەلكى سان بىلەن باشقا نەرسىنى سۈپەتلەيمىز. بۇ سۈپەت بولغانلىق. مۇشۇ ئىككى سەۋەب بىرلەشكەنلىكى ئۈچۈن بۇ نېمە؟ غەيرىي مۇنسىرىپ بولغان. بۇنى ئىمام سىبىۋى شۇنداق دېگەن. ئەمدى يەنە بۇ يەردىكى مەسنا، سۇلاس، رۇبا دېگەننىڭ مەنىسى، يەنى ئىككىدىن ئىككىدىن، ئۈچتىن ئۈچتىن، تۆتتىن تۆتتىن ئېلىڭلار دېگەن بۇ مەنىسى. ئەگەر بىر ئادەم سوراپ قاپ قالسا، بۇ نىكاھلانغۇچىغا مۇنداق بىر نىكاھدا جەم قىلىشقا رۇخسەت قىلىنغىنى بولسا، ئىككى ياكى ئۈچ ياكى تۆتنىڭ ئارىسىدا، يا ئىككىنى ئالساڭلارمۇ بولىدۇ، ئۈچنى ئالساڭلارمۇ بولىدۇ، تۆتنى ئالساڭلارمۇ بولىدۇ دېگەن گەپ تۇرسا بۇنىڭ مەنىسى. نېمىسى ئىككىدىن ئىككىدىن، ئۈچتىن ئۈچتىن، تۆتتىن تۆتتىن دەپ بۇنى تەپسىر قىلغاندا تەكرار تەپسىر قىلدىڭىز. بۇنىڭكى ئىللىتى، سەۋەبى نېمە دەپ سوراپ قاپ قالسا، بۇنىڭغا بېرىلىدىغان جاۋاب شۇكى، بىرىنچى، مەسنا، سۇلاس، رۇبا دېگەندىكى ئەسلى ئۆزىنىڭ مەنىسى تەكرار جاۋاب، تەكرار. لۇغەت مەنىسى تەكرار، يەنى مەسنا دېگىنى ئىككىدىن ئىككىدىن. سۇلاس دېگەن ئۈچتىن ئۈچتىن. رۇبا دېگەن تۆتتىن تۆتتىن دېگەن بولىدۇ. ئاندىن ئەمدى نېمىشقا بۇنداق دېدىڭىز تەكرار دېسە، بۇ يەردىكى خىتاب ھەممەيلەنگە، بىر ئادەمگە ئەمەس. ئىشقىلىپ، خوتۇن ئالغان مۇسۇلماننىڭ ھەممىسىگە قىلىنغان خىتاب بۇ. يەنى پالانى جىق ئالسۇتۇ، پىستانى ئاز ئالسۇتۇ دېگەن ئەمەس. ھەر بىر مۇسۇلمان ئىككىدىن ئىككىدىن. ھەر بىر مۇسۇلمان ئىككىدىن، ئىككىدىن، ئىككىدىن. مام ئەخمەت ئىككىنى، توختى ئىككىنى، قاسىم ئىككىنى، مەھمۇد ئىككىنى. ھەر بىر مۇسۇلمان ئىككىنى، ئىككىنى، ئىككىنى ئالسا بولىدۇ. ئۈچنى، ئۈچنى ئالسا بولىدۇ. تۆتنى، تۆتنى ئالسا بولىدۇ دېگەن گەپ. لېكىن بۇنىڭ مەنىسى ھەرگىزمۇ ئىككىنى، ئىككىنى دېسە تۆت. ئۇنىڭ كەينىدىن ئۈچنى، ئۈچنى دېسە ئالتە، 10. ئۇنىڭ كەينىدىن تۆتتىن، تۆتتىن دېسە سەككىز، 18 ئالسا دېگەن گەپ ئەمەس. ئانداق دېگەن گەپ ئەمەس مەنىسى. يەنى سىلەردىن ھەر بىرىڭلار ئىككىدىن، ئىككىدىن ئالسا، مەسىلەن، خۇددى، مەسىلەن، بىر مال بولسا، تارقىتىدىغان بىر مال، 1000 رىيال پۇل بولسا، 1000 رىيال مانى 10 كويدىن، 10 كويدىن تارقىتىپ بېرىڭلارما؟ ھەممە غېرىب-غۇربالىق 10 كويدىن، 10 كويدىن تارقىتىپ بېرىڭلار دېگەن يەردە نېمە دەيتتى شۇنىڭدا؟ قوش كەلتۈرۈۋېتىمەن. 10، 10، مانا 10، 10 قىلىپ بېرىڭ. 10 كوي، مەسىلەن، پۇلنى ئەكېلىپ، مانا 100 كويلاقنى بېرىپ دۇكاندىن مېنىڭغا. مانا 10 كويلاقنى پاشاپنىڭ قاياقما؟ 10، 10 قىلىپ بېرىڭ، ئەرەبچىدە 10، 10 قىلىپ بېرىڭ دەيدۇ. مۇشۇنى مانا شۇ تەكرار كەلتۈرۈشنىڭ سەۋەبى نېمە دېگەن بولسا، ئاندا 100 كوي ئاقتىن 10 كوي، 10 كوي قىلىپ بېرىڭ دېگەن گەپ. ئاشۇ ھەر بىر نېمىگە 200 كوينى بېرىڭ دېگەن گەپ ئەمەس. 10 كوي ئاقتىن قىلىپ بەرسىمۇ، 10 دانە 10 كويغا 100 دېگەن ساننى ئىپادىلەيدۇ. ئاندىن ھەممە ئەھلى سۈننەت ۋەل جامائەت ھەممىسى بىردەكلىككە كەلگەن ھۆكۈم شۇكى، پەيغەمبەر ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمدىن باشقا ھەر بىر ئىنسانغا تۆت خوتۇن، ئەڭ يۇقىرىسى تۆت خوتۇن ئېلىش نېمە؟ دۇرۇس. ئەڭ يۇقىرىسى تۆت خوتۇن ئېلىش دۇرۇس. ئاندىن، يەنى بۇ ئايەتنىڭ مەنىسى، خۇلاسە كالام نېمە؟ ئىككىدىن، ئىككىدىن، ئۈچتىن، ئۈچتىن دېگەن، يەنى ھەر بىر ئادەمگە دېمەكچى، ھەر بىر ئادەم. بىر ئادەم ئەمەس، بىر ئادەم قىلىپ بىر ئادەم ئەمەس، ھەممە ئادەم ئىككىدىن ئىككىنى ئالسا بولىدۇ، ئۈچتىن ئۈچنى ئالسا بولىدۇ، تۆتتىن تۆتنى ئالسا بولىدۇ. ئۇنىڭدىن كېيىن يەنە بىر گەپ ئەمدى مەگە ئاللا تائالا ئىككىنى يا ئۈچنى يا تۆتنى ئاڭلا دېمەي، ئىككىنى، ئۈچنى، تۆتنى دەپ قويغىنى يەنە بىر مەنىسى نېمە؟ ئىككىنى ئالسىمۇ بولىدۇ. ئاندىن، مەسىلەن، بىر خوتۇنغا يەنە بىرنى جۈپلەپ ئالسىمۇ بولىدۇ. ياكى ئۈچىنچى خوتۇنغا تۆتىنچىسىنى جۈپلىسىمۇ بولىدۇ. ئىككىنچىسىگە ئۈچىنچىسىنى جۈپلىسىمۇ بولىدۇ. ياكى بىرنى ئالسىمۇ بولىدۇ. قانداق جۈپلىسە بولاۋېرىدۇ. تۆتنى ئېلىپ كەلمىسە بولاۋېرىدۇ دېگەن گەپ ئەمەس. ئەمدى ئاللا تائالا، فَإِنْ خِفْتُمْ أَلَّا تَعْدِلُوا فَوَاحِدَةً، ئەگەر ئادىللىق قىلالماسلىقنى قورقساڭلار، بىرنى، يەنى بىرنى ئېلىڭلار دېگەن گەپ. يەنى ئەگەر ئاياللارنىڭ ئارىسىدا ئادىل بولالماسلىقىڭلارنى قورقساڭلار، بىر خوتۇن بىلەن كۇپايىلەنسەڭلار، بىرنى لازىم تۇتۇڭلار دەيدۇ. ياكى أَوْ مَا مَلَكَتْ أَيْمَانُكُمْ دېگەن گەپ. ئەگەر ئەمدى ئادىل خوتۇن، ئەمدى بۇ يەردىكى ئەۋ ئىختىيارنى بىلدۈرىدۇ ئەمدى. ماۋۇ ئازاد، بىر دانە ئازاد بىلەن كۇپايىلەنسەڭلار بولىدۇ. ياكى سىلەرنىڭكى قول ئىلكىڭلاردىكى، يەنى دېدەكلەر بىلەن كۇپايىلەنسەڭلار يەنە بولىدۇ. ئاندىن، چۈنكى بۇ دېدەكلەرگە ئەمدى ئازادلىقىغا ھەقلىرىنى ئادا قىلالمىغان ئادەم دېدەكلىرىگە ھەقنى ئادا قىلالايدۇ. نېمىشقا؟ دېدەكلىرىنىڭكى ھەققى ئازادلىققا قارىغاندا ئازراق. ئاندىن، ئەمدى بۇ قۇلغا نىسبەتەن، ئازادلىققا نىسبەتەن تۆت خوتۇن ئېلىش دۇرۇس بولسا، ئازاد ئەرگە نىسبەتەن، قۇل ئەرگە نىسبەتەن ئىككى خوتۇن ئالالايدۇ. قۇل ئەر ئىككى خوتۇن ئالالايدۇ. دېدەكتىن ئاران ئىككى خوتۇن ئالالايدۇ قۇل. قۇلنىڭكى ئىككى. ھەتتا دېدەكنىڭ سۆزىمۇ ئىككى. ئاندىن ئازادنىڭكى سۆزى ئۈچ تالاق قىلسا ئىش تۈگەيدۇ. دېدەكنى ئىككى تالاق قىلسا ئىش تۈگەيدۇ. خۇددى شۇنىڭدەك گەپ. ئەمدى ذَلِكَ أَدْنَى أَلَّا تَعُولُوا. ئەنە شۇ، ئەگەر سىلەر يېتىملارنىڭ ئارىسىدا، يېتىملارنىڭ ھەققىنى، تويلۇقلىرىنى جايىدا بېرەلمەسلىكتىن، ئۇلارغا ياخشى مۇئامىلە قىلالماسلىقتىن قورقساڭلار، ئازاد ئاياللارنى ئالغىنىڭلار. ئازاد ئاياللاردىن ئىككىنى، ئۈچنى ياكى تۆتنى ئالغىنىڭلار. ئەگەر ئازاد ئاياللارنىڭ ئارىسىدا ئادىللىق قىلالماسلىقتىن قورقساڭلار، ئازاد ئاياللاردىن بىرنى ئالغىنىڭلار ياكى ئاشۇ قول ئاستىڭدىكى دېدەكلىرىڭلارنى ئالغىنىڭلار. سىلەرنىڭ زۇلۇم قىلماسلىقىڭلارغا ئەڭ يېقىن، زالىم بولماسلىقىڭلارغا ئەڭ يېقىن. ئەمدى ئىمام شاپىئى رەھىمەھۇللادىن رىۋايەت قىلىنغان بىر رىۋايەتتە ئىمام شاپىئى رەھىمەھۇللا مۇشۇ يەردىكى «أَلَّا تَعُولُوا» دېگەن ئايەتنى نېمە دەپ تەپسىر قىلغان دېسە، يەنى سىلەرنىڭ ئائىلەڭلارنىڭ كۆپ بولماسلىقىغا يېقىن دەپ تەپسىر قىلغان. ئەمدى باشقا، مەسىلەن، ئىمام پەخرۇر رازى دېگەندەك باشقا مۇپەسسىرلەر ئىمام شاپىئى رەھىمەھۇللاغا قاتتىق ئېتىراز بىلدۈردى. نېمە دەپ؟ بۇ ئالە يەئۇلۇدىن چىققان بۇ. ئاندىن ئائىلىسى كۆپ بولدى دېگەن گەپ ئەئالە يۇئىلۇدىن چىققان. ئاندىن ئالە يەئۇلۇدىن چىقمىغان. ئالە يەئۇلۇ دېگەن گەپ مىزاننىڭ، تارازىنىڭ بىر پەللىسى بىر تەرەپكە قىيسىيىپ قالسا ياكى ھاكىم ھۆكۈمدە ئادالەتسىزلىك قىلغان ۋاقىتتا ئاندىن ئالە دەپ كېتىدۇ. لېكىن ئەئالە يۇئىلۇ دەپ كەتسە ئائىلىسى كۆپ بولاپ قالىدۇ دېگەن گەپ، ئالە يۇئىلۇ دېگەن گەپ ۋە تەئۇلۇ دەپ ئوچۇق تۇرسا مۇدارى شەكلىدە ئىمام شاپىئى خاتالاشتىڭىزغۇ دەپ ئىمام شاپىئىغا ئېتىراز بىلدۈرگەنلەر بار مۇپەسسىرلەر ئىچىدە. ئەمدى بۇنىڭغا مۇنداق جاۋاب بېرىشكە بولىدۇ. يەنى بۇ ئالە ئالە دېگەن بۇ سۆز، ئالە دېگەن بۇ سۆزنىڭ يەنە بىر مەنىسى بار. ئالەر رەجۇلۇ ئىيالەھۇ دەپ كېتىدۇ. يەئۇلۇھۇم دەپ، يەنى ئۇنىڭكى چىقىمىنى، ئائىلىسىنىڭ چىقىمىنى قىلدى دېگەن يەرگە ئالە دەپ كېتىدىغان مەنىسىمۇ بار ئالەنىڭ. نېمىشقا؟ چۈنكى ئۆزىنىڭ ئائىلىسى كۆپ بولغان ئادەمگە ئۇنىڭكى چىقىمىنى قىلىش لازىم بولىدۇ. كۆپ چىقىم قىلىش لازىم بولىدۇ. ئەمدى كۆپ چىقىم لازىم بولغان ۋاقىتتا كېلىپ چىقىدىغان ئىشلار، يەنى تەقۋالىقنىڭكى، پەرھىزكارلىقنىڭ، ھالال كەسىپ قىلىشنىڭكى ئىشلىرىغا، يوللىرىغا بىر ئاز قىيىنچىلىق كېلىپ چىقىدۇ ئەمدى. ئاندىن ئائىلىسى ئاز بولسا، چىقىم ئاز بولسا، جىق ۋاقىتتا ئىلىم تەھسىل قىلىشقا، ئىبادەت قىلىشقا جىق ۋاقىت ئاجرىتالايدۇ. ئائىلىسى كۆپ بولسا، چىقىم جىق بولسا، پۇل دۇنياغا كېيىن ماڭمىسا، ئۇنى ئائىلىسىنى باقالمىغاندىن كېيىن، شۇنىڭ كەينىدىن مېڭىش كېرەك. ئەمدى، دېمەك، مۇشۇنداق بولغاندىن كېيىن، بۇ ئىمام شافىئى رەھىمەھۇللادەك بۇنداق كاتتا مەزھەپ ئۆلىماسىنىڭ سۆزىنى بۇنى خاتا بۇنىڭ دەپ دېيىۋېتىش توغرا ئەمەس. بۇ گەپنى ئامال بار بىر توغرا تەرەپكە ياتقۇزۇپ، ئۇنىڭكى توغرا تەرىپىنى چۈشەندۈرۈپ بەرسەك بولىدۇ. ئاندىن خۇددى ئىمام شافىئى رەھىمەھۇللا بۇ سۆزىدە، يەنى ئائىلىڭلارنىڭكى كۆپ بولۇپ كەتمەسلىكى ئەڭ يېقىن دېگىنى، بۇ دېمەكچى بولغىنى، يەنى كىنايە ئىشلەتمەكچى، كىنايە، ئەرەب تىلىدا مەشھۇر بولغان كىنايە سۆزىنى ئىشلەتمەكچى. يەنى ئاياللارنىڭكى، سىلەرنىڭكى ئائىلەڭلارنىڭ كۆپلۈكىدىن چىقىمنىڭ كۆپلۈكى لازىم كېلىدۇ. بۇ نېمە دېگەن گەپ دېسە، ئەرەب تىلىدىكى بالاغەت قائىدىسىدە زىكرۇل لازىم ۋە ئىرادەتۇل مەلزۇم. لازىمنى سۆزلەپ، مەلزۇمنى ئىرادە قىلىش. يەنى لازىم بولغان نېمە؟ چىقىمنىڭ، ئايالنىڭ كۆپلۈكى، يەنى ئائىلىنىڭ كۆپلۈكى. مەلزۇم بولغىنى نېمە؟ چىقىمنىڭ كۆپلۈكى. يەنى ئائىلىنىڭ كۆپلۈكىنى سۆزلەپ، چىقىمنىڭ كۆپلۈكىنى ئىرادە قىلماقچى. ئەسلى ئالە يەئۇلۇ دېگەننىڭ مەنىسى، ئۆزىنىڭ لۇغەت مەنىسى چىقىم كۆپ بولاپ كېتىش دېگەن بولىدۇ. يەنى ئائىلەڭ كۆپ بولسا، چىقىم كۆپ بولاپ كېتىدۇ. چىقىم كۆپ بولاپ كەتسە، سىلەر رەسمىي تائەت ئىبادەتكە، تائەت ئىبادەت بىلەن شۇغۇللانماي قالىسىلەر. ئاندىن دەپ ئىمام شافىئى رەھىمەھۇللا، شۇڭا شافىئى مەزھىپىدە نېمىنى، نىكاھنى نېمە، سودىغا ئوخشىتىدۇ، سودا. سودا سېتىققا. شۇ ئايال كىشى بىلەن ئەر كىشى قانچە پۇلغا دېيىشسە، ئايال كىشى ھە مەيلى تويلۇق ئالماي دەپ يا رازى بولسا، ياكى بىر كۈنگە رازى بولسا ئايال كىشى، توي قىلسا بولاۋېرىدۇ. دېدى ئىمام شافىئى، نېمىشقا بۇ دېگەن سودا تىجارەتكە ئوخشايدۇ. ئەگەر بىر شەي خۇددى ئالمىسىمۇ، ئۇنىڭ بىر خۇددى سودا تىجارەت قىلمىش گۇناھ بولمايدۇ، گۇناھ بولمايدۇ دەيدۇ، لېكىن بۇنىڭغا قالغان مەزھەپتىكىلەر، كۆپ سانلىق مەزھەپتىكى ھەممىسى قارشى. نېمىشقا؟ پەيغەمبەر ئەلەيھىسسالام، «النكاح سنتي فمن رغب عن سنتي فليس مني» دېگەن ھەدىس بار. ھەم نىكاھلىنىش، ئۆيلىنىش دېگەن بۇ ئىنتايىن ئىماننىڭ يېرىمى. پەيغەمبەر ئەلەيھىسسالام بۇنىڭدىن يۈز ئۆرۈگەنلەر مەندىن ئەمەس. تەبىئىيكى، ئىمام شافىئىمۇ، يەنى يۈز ئۆرمەي، ئىنكار قىلماي، ئەمدى ئەگەر رىغبىتى بولمىسا، ئالمىسىمۇ بوپتۇ دېمەكچى. ئاندىن، دېمەك، كۆپ سانلىق ئەھلى سۈننەت ۋەل جامائەتلەر ھەممىسى نىكاھلانمىسا بولمايدۇ، ئۆيلىنىش زۆرۈر دېگەن، ھەم بۇ ساۋابلىق ئىبادەت دەپ مۇنداق قاتارغا كەلگەن. شۇڭا مەن يەردىكى مۇشۇ ئايەتنىڭ تەپسىرىدىمۇ ئىمام شافىئى ئائىلەڭنىڭ كۆپ بولۇپ كەتمەسلىكىگە يېقىن بىر نېمە بىلەن كۇپايىلەنگىنىڭلار دەپ مۇنداق مەنە ئېيتقىنى شۇ ئەمدى. بولمىسا، بۇنىڭكى ئەمدى شۇ لۇغەت مەنىسى ھەممەيلەن كۆپ ساندىق مۇپەسسىرلەر قىلغان تەپسىرى، يەنى مۇشۇنىڭ بىلەن كۇپايىلەنگىنىڭلار، زۇلۇم قىلماسلىقىڭلارغا، زالىم بولماسلىقىڭلارغا، بىر تەرەپكە ئېغىپ كېتىپ، بىر تەرەپكە يان بېسىپ، بىر تەرەپكە زۇلۇم قىلماسلىقىڭلارغا ئەڭ يېقىندۇر دېگەن بۇ مەنىسى. ئاللا تائالا مۇمكىن داۋامىنى سۆزلەپ دەيدۇكى، أعوذ بالله من الشيطان الرجيم. وآتوا النساء صدقاتهن نحلة فإن طبن لكم عن شيء منه نفسا فكلوه هنيئا مريئا. ئاللا تائالا دەيدۇكى، ئاياللارغا تويلاقلىرىنى كۆڭۈل خۇشلۇقى بىلەن بېرىڭلار. ئىچ-ئىچىڭدىن رازى بولۇپ بېرىڭلار. فإن طبن لكم عن شيء، ئەگەر ئۇلار سىلىگە بىرەر نەرسىنى ئىچ-ئىچىدىن رازى بولاپ سىلىگە بەرسە، عن شيء منه نفسا، فكلوه هنيئا مريئا، ئۇنى ناھايىتى سىڭىشلىك، ئاپىيەتلىك ھالدا يەڭلار. ئەمدى بۇ شۇ ئايەت كەرىمىنىڭ تەپسىرى، وآتوا النساء صدقاتهن نحلة. ئاياللارغا تويلۇقلىرىنى ئىچ-ئىچىڭدىن رازىلاپ بېرىڭلار دېگەن. صدقاتهن دېگەن، سادۇقا دېگەن گەپ، سادۇقات دېگەن، سادۇقا دېگەن گەپنىڭ كۆپلۈك شەكلى، يەنى تويلۇق دېگەن بولىدۇ. نىھلە دېگەن گەپ، يەنى ھەدىيە دېگەن گەپ. بىر ئاتا ئېھسان، ھەدىيە دېگەن گەپ. يەنى ئاياللارغا تويلۇقلىرىنى خۇرسەنلىك بىلەن، خۇشاللىق بىلەن، ئىچ-ئىچىڭدىن رازىمەن بولاپ، رازىمەنلىك دېگەن گەپ، رازىمەنلىك بىلەن بېرىڭلار. ئۇغۇدۇراپ، پايلىماي، ھاي، بۇ بىكار كەتتى، بۇ پۇل دەپ ئىچىڭنى قىزارتىپ بەرمەڭلار. ئەمدى ئەگەر ئۇلار، فإن طبن لكم عن شيء منه نفسا، ئەگەر ئۇلار سىلىگە ئاشۇ بەرگەن ئاشۇ تويلۇقتىن رازىمەنلىك بىلەن سىلىگە قايتۇرۇپ، مانا خەجلەڭ دەپ سىلىگە بەرسە، سىلىگە بەرسە، ئۇنى ناھايىتى سىڭىشلىك، ئاپىيەتلىك ھالدا يەڭلار دېگەن. ئىمام نەسەپى رەھىمەھۇللا دەيدۇ، ئەگەر ئۇ ئاياللار سىلىگە تويلۇقلىرىدىن بىرەر نەرسىنى سىلىگە مۇتقا بەرسە، ئۇنىڭدىن بىر مۇنە مۇنداق ئىچ-ئىچىدىن رازىلاپ بەرسە، ئاندا نېمە سىلىدىن قورقۇپ، سىلى قاتتىق ئەگەر بەرمىسەڭلار غودۇراپ، تەييار قىلىپ، قورقۇتۇپ، ئاشۇ تەنە قىلىپ، يۈزگە سەپ، پۇلنى مېنى دەپ، پۇلنى مەندىن يۇقىرى كۆرسىتكەن، ئۇكەن بۇكەن دەپ، ئاينى سىلى تاپا تەنەڭدىن قورقۇپ، بەرمەي ئىچ-ئىچىدىن رازىلاپ بەرسە، ئۇلار بۇنى كەڭ تاشا، سىڭىشلىك ھالەتتە يەڭلار دېگەن بۇ مەنىسى دەيدۇ. بۇ ئايەتتە بۇ مەسىلىدىكى يولنىڭ ئىنتايىن تار ئىكەنلىكى بىلدۈرۈلىدۇ. يەنى ئېھتىيات قىلىش ۋاجىپ بۇ مەسىلىدە. ئاللا تائالا بۇ يەردىكى بۇ ئاياللار بەرسە دېگەندە ئىچ-ئىچىدىن رازىلاپ بەرسە، خۇرسەنلىك بىلەن بەرسە دېدى. ئاندىن بۇنى سىلەرگە بەرسە دېمىدى. مۇتلەق بەرسە يا مۇتلەق بەرسە دېمەي، ئىچ-ئىچىدىن رازىمەنلىك بىلەن، خۇرسەنلىك بىلەن بەرسە دېدى. ئەگەر بۇ، دېمەك، بۇ قائىدە، بۇنىڭدىكى قائىدە شۇكى، ئەگەر ئۇنى ئىچ-ئىچىدىن رازىلاپ، خوشلاپ بەرمەي، تاپا-تەنىدىن قورقۇپ، يا سىلىنىڭ تەييارلىقىڭلاردىن، يا سىلىنىڭ يۈز كېلەلمەي بېرىدىغان ئىش بولسا، بۇ ھالال ئەمەس، بۇ سىلىگە سىڭمايدۇ، بۇ دۇنيا ئاخىرەتتە سىلىگە ئاپىيەت قىلمايدۇ. ئاندىن، بۇنى يېسەڭلار بولمايدۇ. ھە، دېگەن، ناھايىتى ئىنچىكە مەسىلە دېگەن گەپ. فَكُلُوهُ هَنِيئًا مَرِيئًا دېگەن، يەنى ئاشۇ سىلىگە ئايالىڭ ئىچ-ئىچىدىن رازىمەنلىك بىلەن، خۇرسەنلىك بىلەن بەرگەن نەرسىنى، ھالالەن تەييىبە. ھالال، پاك دەپ يەڭلار دېگەن بولدى. پاك دەپ يەڭلار. ئىمام نەسەپى رەھىمەھۇللا دەيدۇ، بۇ يەردىكى ھەنىئە دېگەن، يەنى ھېچبىر گۇناھ يوق. گۇناھ يوق ھالدا يەڭلار. گۇناھسىز، يەنى گۇناھ يوق ئىنسانغا. مەرىئە دېگىنى كېسەل يوق. ئىنسانغا گۇناھ يوق، مەرىئە دېگەن كېسەل يوق، سىڭىشلىك دېگەن گەپ. پەيغەمبەر ئەلەيھىسسالام مۇشۇنداق تەپسىر قىلغان. ھەنىئەن دېگەن لا ئىسمە فىھ، مەرىئەن دېگەن لا دائە فىھ دەپ. ئاللا تائالا دەيدۇكى، أعوذ بالله من الشيطان الرجيم. ولا تؤتوا السفهاء أموالكم التي جعل الله لكم قياما وارزقوهم فيها واكسوهم وقولوا لهم قولا معروفا. ئەقلى يوق، ئەقىلسىز، يەنى گالۋاڭ، دەلتە بىر بالىلار بار، چوڭ بولسىمۇ ئەقلى كەلمىگەن. مۇشۇنداق نادانلارغا سىلەرنىڭ ماللىرىڭلارنى بەرمەڭلار. يەنى، التي جعل الله لكم قياما. ئاللا تائالا سىلىنىڭكى بەدەنلىرىڭلارنى، ئائىلەڭلارنى، سىلىنىڭكى بەدەنلىرىڭلارنى ۋە ئائىلىلىرىڭلارنىڭ تۇرۇشىغا سەۋەب قىلىپ بەرگەن، بەرپا بولاپ تۇرۇشىغا سەۋەب قىلىپ بەرگەن بۇ ماللىرىڭلارنى بۇ نادانلارغا بېرىۋەتمەڭلار. ئۇلارغا بۇ مالدىن رىزىق بېرىڭلار. يەنى يېمەك-ئىچمىكىنى بېرىڭلار دېمەكچى. واكسوھۇم، كىيىم-كېچىكىنى بېرىڭلار. ئۇلارغا ناھايىتى ياخشى گەپنى دەڭلار. ئەمدى بۇ نېمە دېگەن گەپ؟ بۇ ئايەت كەرىم تەپسىرى دېسە، ئەڭ بىرىنچى، يەنى ئاللا تائالا مۇشۇ يەردىكى جعل الله لكم قياما دېگەندىكى ئىككى خىل مەنىسى بار. بىرى، سىلىنىڭكى بەدەنلىرىڭلار، ئائىلىلىرىڭلار مۇشۇ مال ئارقىلىق بەرپا بولاپ تۇرۇۋاتقان، بەدەنلىرىڭلارنىڭ تۇرۇشىغا، ئائىلىلىرىڭلارنىڭ بەرپا بولاپ تۇرۇشىغا، بەدەنلىرىڭلارنىڭ بەرپا بولاپ تۇرۇشىغا، قەد كۆتۈرۈپ تۇرۇشىغا، سىلەرنىڭكى تۇرمۇشۇڭلارنىڭ قەد كۆتۈرۈپ تۇرۇشىغا سەۋەب قىلىپ بەرگەن مالنى دېگەن بىر مەنىسىمۇ بار. يەنە بىر مەنىسى، سىلىنى ۋەسىي، يېتىملارغا ۋەسىي قىلىپ بەرگەن. قىيام دېگەننىڭ قەييۇم دېگەن مەنىسى ئىدارە قىلىش، باشقۇرۇش دېگەن مەنىسى بار. يەنى يېتىملارنىڭ ماللىرىنى ئىدارە قىلىش، تەسەررۇپ قىلىش، باشقۇرۇشقا سىلىنى ۋەكىل قىلىپ قويغان شۇ ماللىرىڭلارنى، شۇ ماللارنى دېمەكچى ئەمدى. سۇفەھا دېگەنگە، يەنى سۇفەھا دېگەن كىم دېسە، ئەقلى ئاجىز ئادەملىكى. بۇ يەردىكى سۇفەھادىن مۇراد مەقسەت كىم؟ پۇل ماللارنى بۇزۇپ تاشلاتقان. پۇل مالنى بەتخەج، بەتخەج دېمەكچى دەيدۇ. بەتخەجگە بەرمەڭ دېگەن بۇ مەنىسى. ھە. ئەمدى بۇ يەردە ئاللا تائالا شۇ يېتىملارنىڭ ماللىرىنى، يەنى بېشتىكى ئايەتتە يېتىملارغا ماللىرىنى بېرىڭلار دەپ يېتىملارغا نىسبەت بەردى مالنى. ئەمدى ما ئايەتتە ماللىرىڭلارنى مۇنداق بەتخەجگە بەرمەڭلار دېدى. بۇ نېمە دېگەن گەپ؟ بۇ مال ئەسلى كىمنىڭ مېلى دېسە، مال ئەسلى يېتىمنىڭ مېلى. لېكىن ۋەسىيلىگە نىسبەت بەرگىنى، يەنى ماللىرىڭلارنى دېيىشىگە سەۋەب، چۈنكى ۋەسىي بۇ مالغا ھازىر ئىگىدارچىلىق قىلىپ تۇرۇۋاتىدۇ. شۇ مالنى قولىدا تۇتۇپ تۇرۇۋاتىدۇ. بىر. ھازىرقى ھالەتتە ئىگىدارچىلىق قىلىش ۋە قولدا تۇتۇپ تۇرۇش جەھەتتە بۇ مال كىمنىڭ؟ نېمىنىڭ؟ ۋەسىينىڭ ئىگىدارچىلىقىدا. يەنە بىر تەرىپى، ئاللا تائالا بىرىنچى تاپىلاپ تۇردىكى، بۇ يېتىمنىڭ مېلىنى خۇددى ئۆزۈڭلارنىڭ مېلىدەك ئاسراڭلار. ئۆزۈڭلارنىڭ مېلىنى قانداق ئاۋايلىساڭلار، يېتىمنىڭ مېلىنى ئاشۇنداق ئاۋايلاڭلار. بۇ خۇددى ئۆزۈڭلارنىڭ مېلىڭلاردەك. چۈنكى سىلەر بىر ئىنسان، بىر ئاتا، بىر ئادەم ئەلەيھىسسالامدىن، بىر ھاۋا ئانىمىزدىن تۇغۇلغان ھەممىڭلار قېرىنداش. بۇ يېتىم بالىلار سىلەرنىڭ قېرىنداشلىرىڭلارنىڭكى، سىلەرنىڭ قېرىنداشلىرىڭلارنىڭ بالا-ۋاقىلىرى. شۇڭا بۇنىڭكى ماللىرىنى نېمە، خۇددى ئۆزۈڭنىڭ مېلىدەك بىلىڭلار دېگەن بىر گەپ. يېنىككە مەزمۇن چىقىدۇ بۇ يەردىن. يېنىككە مەزمۇن چىقىدۇ. يەنى بۇ يەردىكى مەنىسى، سىلەر يېتىملاردىن بولغان بەتخەج بولاپ قالسا، يېتىملار بەتخەج بولاپ قالسا، پۇلنى بەرسە، ئوڭ تەرەپتە ئالدىكەينىگە قالماي خەجلەۋېتىدىغان بولاپ قالسا، ئۇلارنىڭ ماللىرىنى بەرمەڭلار. يەنى ئاللا تائالا بەدەنلەرنى ۋە سىلەرنىڭ تۇرمۇشلىرىڭلارنى ۋە يېتىملارنىڭ تۇرمۇشلىرىنى كاپالەتلىك، تۇرمۇشلىرىنىڭ كاپالىتىگە، كاپالەت قىلىپ بەرگەن بۇ ماللارنى ئۇلار بەتخەج بالىلىرىغا بېرىۋەتمەڭلار. ئۇلار زايە قىلىپ ئۇنى بۇزۇۋېتىدۇ. ئىبن ئابباس رەزىياللاھۇ ئەنھۇ دېگەنكى، بۇ يەردىكى سۇفەھا دېگەن، يەنى كىچىك گۆدەك بالىلار، ئاياللار بۇ يەردىكى. كىچىك بالىلار ۋە ئاياللار دېمەكچى دەيدۇ. ئىبنى جەرىر تابەرى رەھىمەھۇللا دېگەنكى، بۇ ئەقىلسىز نادانلارغا مېلىنى بەرمىگىن. بۇ نادان دېگەن كىم دېسە، ئۇ نادان دېگەن مالنى ياخشى پىلانلىيالمايدىغان، ياخشىنى ياخشى تەسەررۇپ، ياخشى يەرگە ئىشلىتەلمەيدىغان. بۇ كىچىك بولسۇن ياكى چوڭ بولسۇن، ئوغۇل بولسۇن، قىز بولسۇن پەرقى يوق. ئىشقىلىپ مالنى بەرسە بۇزۇپ چېچىۋېتىدىغان، ياخشى يەرگە ئىشلىتەلمەيدىغان قانداق ئادەم بولسا، شۇنى دېمەكچى. دېمەك، يېتىمنىڭكى ئەھۋالى مۇنداق ھالەتتە بولسا، ئۇنى مېلىنى بەرمەڭ. بەشكە بېرىڭ دېدىما، ئەگەر مۇنداق ھالەتتە بولسا، مېلىنى بەرمەڭ دېمەكچى، دەيدۇ. ئىمام نەسەفى رەھىمەھۇللا دەيدۇ، سەلەف ئۆلىمالىرى مۇنداق دەيتتى. مال دېگەن مۇئمىننىڭ يارىغى، مۇئمىننىڭ قورالى. ھە، مۇنداق دەيتتى سەلەف ئۆلىمالىرى. مېنىڭ ئاللا تائالا قىيامەت كۈنى مەندىن ھېسابىنى ئالىدىغان مالنى قويۇپ قويغىنىم، مالنى قالدۇرغىنىم، ئىنسانلارغا، باشقا كىشىلەرگە، ماڭا بىر قۇر پۇل بەرسىڭىز، بىر قۇر ياردەم قىلسىڭىز دەپ مەخلۇقتىن، مەخلۇققا موھتاج بولۇپ، مەخلۇقتىن ھاجىتىمنى تىلىگىلى ساتقان پېقىرلىقتىن، ئاللا تائالا قىيامەت كۈنى مەندىن ھېسابىنى ئالىدىغان پۇل، مال دۇنيانى قويۇپ قويۇپ كەتكىنىم ياخشى دەيتتى سەلەف ئۆلىمالار. دېمەك، ما ئايەتتىكى ئىككى خىل تەپسىر قىلدۇق ئايەتنى. بىرى، يەنى سىلەرنىڭ بەدەنلىرىڭلار ۋە ئائىلىلىرىڭلار، سىلەرنىڭ تۇرمۇشۇڭلار قەد كۆتۈرۈپ تۇرۇشقا سەۋەب بولغان ماللىرىڭلارنى ئەقىلسىز، نادان، بەتخەجلەرگە بېرىۋەتمەڭلار دېگەن بۇ بۇنىڭ مەنىسى. يەنى پۇل ئائىلىدە بالا-ۋاقىلىرىڭلارغا ئاندا جىق پۇل بېرىۋەتمەڭلار، پۇل خەجلەشنى بىلمەيدىغان بالىغا پۇل بەرمەڭلار دېگەن بۇ بۇنىڭ مەنىسى. ئانداق مۇشۇ، بۇنداق مەنىسى مۇشۇنداق ئويلاپ، بىر قىسىم سەلەپ ئۆلىمالار شۇڭا ئاللا تائالا مۇ يەردە پۇل مالنى قىيام، يەنى بىزنىڭكى تۇرمۇشىمىزنىڭ قەد كۆتۈرۈپ تۇرۇشىغا سەۋەب دەپ ئاتىدى. شۇڭا بۇ پۇل مال دېگەننى تېپىشمۇ ئانداق بىر ئەيىب ئىش ئەمەس دەپ مۇشۇ ئايەتنى دەلىل كەلتۈرگەن دەيدۇ. ۋە سۇفيان ئەس-سەۋرى رەھىمەھۇللا، بۇ ناھايىتى كاتتا تابىئىي ئەمدى. سۇفيان ئەس-سەۋرى رەھىمەھۇللا دەيدۇكى، سۇفيان ئەس-سەۋرى، سۇفيان ئەس-سەۋرىنىڭكى بىر مال دۇنياسى بارتتى. ھەر كۈنى بۇ مال دۇنيالىرىنى مۇنداق ئۆرۈپ-چۆرۈپ ساناپ قوياتتى. دەيتتىكى، ئەگەر مۇشۇ مال دۇنيا بولمىسا ئىدى، مېنى ئابباسىيلار، يەنى ئابباسىيلار خەلىپىلىرى، ئاندىن ئۇمەۋىيلار خەلىپىلىرىدىن كېيىن كەلگەن ئابباسىيلار خەلىپىلىرى قول ياغلىق ئورنىدا ئىشلىتەتتى. يەنى تازىلا قەغەزدەك قوللارنى ئېلىپ تاشلايدىغان، يەنى قول، نېمە، ئۆزىگە خىزمەتچىلەرگە، چاكارلارغا ئايلاندۇرۇۋېتەتتى مېنى. مۇشۇ ماللىرىم بولغاندىكىن مەن ئۇلارغا موھتاج بولمىدىم دەپ. شۇنىڭ ئۈچۈن ئىمام ئەزەم ئەبۇ ھەنىفە رەھىمەھۇللانىڭمۇ دۇكىنى بارتتى، رەختچىلىك دۇكىنى بار ئىدى، رەخت ساتاتتى ئىمام ئەزەم ئەبۇ ھەنىفە رەھىمەھۇللا. ھەر قانداق بىر ئالىمنىڭمۇ ئۆز ئالدىغا بىر تىجارىتى بولۇشى، باشقىلارغا موھتاج بولۇپ قالمايدىغان، ئېھتىياجلىق بولۇپ قالمايدىغان، ھاجىتىنى بىر ئاللاھتىنلا تىلەيدىغان، بەندىدىن تىلىمەيدىغان ھالەتتە بىر تىجارىتى، ياخشى بىر كىرىم مەنبەسى بولۇشى ئىنتايىن مۇھىم. مۇشۇ ئايەتنىڭكى بىر خىل، بىر تەپسىرىدىن. ئەمدى يەنە بىر تەپسىرگە يېنىپ كېلەيلى، يەنى ئەمدى سىز ئۇ يېتىملارنىڭ ماللىرى ئۆزۈڭلارنىڭ مېلىدەك بولغان، ئاسراش جەھەتتە، قوغداش جەھەتتە ئۆزۈڭلارنىڭ مېلىدەك بولغان بۇ يېتىملارنىڭ ماللىرىنى، ئەگەر بۇ يېتىملار ئەقلى بولمىسا، ماللىرىنى بەرسەڭلار، مالنى بۇزۇۋېتىدىغان ھالەتلەر بولۇپ قالسا، ئۇنى قوللىرىغا ھەممىنى تۇتقۇزۇپ بېرىپ قويماڭلار. وارزقوهم فيها واكسوهم. بەلكى ئۇنىڭكى يېمەكلىكىنى، يېمەك-ئىچمىكىنى ئۆزۈڭلار بېرىڭلار، كىيىم-كېچىكىنى بېرىڭلار. وقولوا لهم قولا معروفا. ئۇلارغا ئىنتايىن چىرايلىق گەپ قىلىڭلار. يۇمشاق گەپ قىلىڭلار. ئىمام نەسەفى رەھىمەھۇللا دەيدۇكى، بۇ يەردىكى وارزقوهم فيها دېگىنى، يەنى ئۇلارنىڭكى يېمەك-ئىچمىكىنى بېرىڭلار دېگەن، بۇنىڭ مەنىسى وارزقوهم دېگىنى، يەنى ئۇلارنىڭكى رىزىق، يەنى كىرىم مەنبەسى قىلىپ قويۇڭلار. بۇ مالنى ئۇنىڭ كىرىم مەنبەسى قىلىپ قويۇڭلار. قانداق قىلىپ دېسە، مەسىلەن، ئۇ پۇل مالنى تىجارەت، ئۇ پۇل مالدا تىجارەت قىلىپ يا بىر تىجارەتكە سېلىپ، ئۇنىڭدىن چىققان پايدىنى ئۇلارغا بېرىپ تۇرىدىغان ھالەتتە بىر قىلىپ قويۇڭلار. ئۇنىڭكى، ئۇلارغا بېرىلگەن چىقىم پايدىدىن بولسۇن، شۇنىڭ بىلەن بىر دەسمىدىن بولمىسۇن. دەسمايە، يەنى ئانا پۇلدىن بولمىسۇن. ئۇنىڭكى، ئەگەر ئانا پۇلدىن چىقىمنى بېرىۋەرسەڭلار، بۇنىڭ مېلى تۈگەپ كېتىپ، ئەتىگۈنى بالاغەتكە يەتكەن چاغدا ھېچنېمە قالمايدۇ قولىغا. شۇ ئامال قىلىپ ئۇ مالنى سىلەر يوغىنىتىپ، ئوۋۇتۇپ، بىر ياخشى تىجارەتكە سەپ قىلىڭلار دېگەن بۇ بۇنىڭ مەنىسى دەيدۇ. واكسوهم وقولوا لهم قولا معروفا. دېگەن، ئۇلارغا كىيىم-كېچىكىنى بېرىڭلار، ئۇلارغا ياخشى گەپ قىلىڭلار دېگىنى، يەنى ئىبنى جۇرەيج رەھىمەھۇللا دېدىكى، ئۇلارغا يەنە گۈزەل ۋەدىلەرنى قىلىڭلار. ئەگەر سىلەر پۇل ماللىرىڭلارنى ئۆزۈڭلار تەسەررۇپ قىلالىغۇدەك ھالەتكە يەتسەڭلار، ئاق قارىنى پەرق ئەتكۈدەك ھالەتكە يەتسەڭلار، سىلەرگە ماللىرىڭلارنى تاپشۇرۇپ بېرىمىز، دەپ مۇنداق چىرايلىق گەپنى قىلىڭلار. ھەسكى بەرگىلى بولمايدۇ پۇلىڭىزنى، سىز باكارسىز، سىز بەرگىلى بولمايدۇ دەپ قورقۇتۇپ ئۇنى يۈرگەندە ئالدىدەك قىلماي، چىرايلىق گەپنى قىلىڭلار. ئىنساننىڭ كۆڭلى خاتىرجەم بولغان، ئارام تاپقان ھەر قانداق گەپ، ئەقىل جەھەتتە ۋە شەرىئەت جەھەتتە بۇ ياخشى گەپ، مەرۇپ گەپ بۇ. ئىنساندىكى كۆڭلى ئارام تاپمايدىغان، خاتىرجەم بولمايدىغان، ئىنساننى دەككە-دۈككىگە سەپ قويىدىغان ھەر قانداق گەپ بۇ مۇنكەر گەپ بولىدۇ. ئاللا تائالا دەيدۇكى، أعوذ بالله من الشيطان الرجيم. وابتلوا اليتامى حتى إذا بلغوا النكاح فإن آنستم منهم رشدا فادفعوا إليهم أموالهم ولا تأكلوها إسرافا وبدارا أن يكبروا ومن كان غنيا فليستعفف ومن كان فقيرا فليأكل بالمعروف فإذا دفعتم إليهم أموالهم فأشهدوا عليهم، فإذا دفعتم إليهم أموالهم فأشهدوا عليهم وكفى بالله حسيبا. صدق الله العظيم. يېتىم ئايال، يېتىملارنى سىناپ بېقىڭلار. يېتىملارنى تا ئۇلار ئۆيلىنىش يېشىغا يەتكۈچىلىككە سىناپ تۇرۇڭلار. إذا بلغوا النكاح، ئۇلار ئۆيلىنىش يېشىغا يەتكەندە، فإن آنستم منهم رشدا، ئەگەر ئۇلاردىن بىر ئاق-قارىنى پەرق ئەتكۈچىلىك بىر ئەقلىگە كەلگەنلىكنى بايقىساڭلار، فادفعوا إليهم أموالهم، ئۇلارغا ماللىرىنى بېرىڭلار. ئۇلارنىڭ ماللىرىنى ئىسراپ قىلىپ، ئالدىراپ، تىنەپ يېۋالماڭلار. بدارا أن يكبروا دېگەن، ئۇلار چوڭ بولۇشىدىن، چوڭ بولاپ ماللىرىنى ئېلىۋېلىشتىن، قوللىرىغا ئېلىۋېلىشتىن ئەنسىرەپ، ئالدىراپ تىنەپ يېۋالماڭلار. ومن كان غنيا فليستعفف. كىمكى باي بولسا، ئىپپىتىنى ساقلىسۇن. كىمكى نامرات بولسا، مەرۇپ بىلەن يېسۇن. قاچانكى ئۇلارغا ماللىرىنى بەرسەڭلار، ئۇلارغا مال بەرگەنلىككە گۇۋاھچى قىلىڭلار. گۇۋاھچى قىلىپ تۇرۇپ بېرىڭلار. وكفى بالله حسيبا. ئاللا تائالا ھېساب ئېلىشقا، ھېساب ئېلىش جەھەتتە ئاللا تائالا يېتەر. ئەمدى بۇ ئايەت كەرىمىنىڭ تەپسىرى، وابتلوا اليتامى حتى إذا بلغوا النكاح. يېتىملارنى ئۆيلىنىش يېشىغا يەتكەنگە قەدەر سىناپ تۇرۇڭلار. يەنى يېتىملارنى بالاغەتكە يەتكەنگە قەدەر سىناپ تۇرۇڭلار. چۈنكى ئۇلار بالاغەتكە يەتكەندە ئۆيلىنەلەيدۇ. ئىمام نەسەبىي رەھىمەھۇللا دېدىكى، وابتلوا اليتامى، يېتىملارنى سىناپ تۇرۇڭلار دېگەن، يەنى ئۇلارنىڭ ئەقىللىرىنى سىناپ تۇرۇڭلار. ئۇلارنىڭ ئەھۋالىنى، ئۇلارنىڭكى پۇل ماللىرىدا تەسەررۇپ قىلىشنىڭكى، تەسەررۇپ قىلىشقا بولغان ئىقتىدارىنى كۆرۈپ بېقىڭلار. ئۇلار بالاغەتكە يېتىشتىن بۇرۇن. بالاغەتكە يېتىشتىن بۇرۇن كۆرۈپ بېقىڭلار. ئەمدى بۇ يەردىكى ئىبتىلا دېگەن گەپ، يەنى ئۇلىغا، يېتىمغا بىر پۇل مالدىن مەلۇم بىر مىقدار پۇل مالنى بېرىپ، بۇنى بىر ئىشلىتىپ بېقىڭ دەپ بېرىدىغان گەپ. بېرىپ، ئۇنىڭكى ھالى ئېنىقلانغۇچە، بۇنىڭكى بۇ قانداق تەسەررۇپ قىلىدىكەن پۇل مېلىنى دەپ كۆرۈپ بېقىش. ئاندىن ئەگەر تەسەررۇپ قىلالىسا، بولاپتۇ دەپ بېرىدىغان گەپ، ئەگەر تەسەررۇپ قىلالمىسا، تېخى بەرمەيدىغان گەپ. بۇ ئايەتتە يەنە بىر چىقىدىغان دەلىل، كىچىك بالىلارنىڭكى، ئەقلى بار كىچىك بالىلارنىڭكى تىجارەتتە، ئەقلى بار كىچىك بالىنىڭكى تىجارىتى نېمە؟ كۈچكە ئىگە. مەسىلەن، ۋەسىلە. ۋەسىلە بۇنىڭغا، كىچىك بالىغا مانا شۇ پۇلنى بەرگەن بولسا، مانا تىجارەت قىلىڭ دەپ، ئۇ كىچىك بالا، بالاغەتكە يەتمىگەن كىچىك بالا بىر نەرسە ئەقلى بار ئېلىپ ساتقان بولسا، بۇنىڭكى ئەپ ساتقان تىجارىتى دۇرۇس دېگەنگە دەلىل بار. حتى إذا بلغوا النكاح. يەنى قاچانغىچە، ئۇنى قاچانغىچە سىناپ تۇرۇڭلار دېسە، يەنى ئۇلار ئۆيلىنىش يېشىغا يەتكەنگە قەدەر بۇنى سىناپ بېقىڭلار. ئەمدى بۇ يەردىكى ئۆيلىنىش يېشى دېگەن، يەنى بالاغەت دەيدۇ. چۈنكى بالاغەتكە يەتكەن چاغدا ئىنسان ئۆيلىنەلەيدۇ. ئەگەر ئۇلاردىن رۇشدەن دېگەن بىر كىچىككىنە بىر ئاق-قارىنى پەرق ئەتكۈدەك، توغرا يولنى تېپىپ ماڭغۇدەك، پۇل مالىنى ياخشى تەسەررۇپ قىلالىغۇدەك بىر قابىلىيەتنى سىلەر بايقىغان ھامان، فادفعوا إليهم أموالهم، ئۇلارغا ماللىرىنى بېرىڭلار. يەنى ئەگەر ئۇلاردىن، ئۇلارنىڭ دىنىدا، ئۇلارنىڭ مېلىدا بىر سالاھىيەتنى كۆرسەڭلار، ئۇلارغا ماللىرىنى كېچىكتۈرمەستىن بېرىڭلار. ئىمام نەسەفى رەھىمەھۇللا دەيدىكى، مۇشۇ تەپسىرىدە، يەنى يېتىملارنى ئۇلار بالاغەتكە يەتكەن، ئۇلارنىڭ ماللىرىنى بېرىشكە سالاھىيىتى توشقان ۋاقىتقا قەدەر سىناپ تۇرۇڭلار. بىشەرتى، يەنى شۇ شەرت، شۇ شەرت بىلەنكى، ئۇلاردىن سىلەر شۇ مالنى ياخشى يولدا، دىنىي جەھەتتە ۋە مال دۇنيانى تەسەررۇپ قىلىش جەھەتتە سالاھىيەتكە ئىگە بولغان، ياخشى ماللارنى ياخشى يولغا، ياخشى شەكىلدە تەسەررۇپ قىلالايدىغان سالاھىيەتكە ئىگە بولغانلىقىنى كۆرسەڭلار بېرىڭلار. ئەگەر كۆرمىسەڭلار، بەرمەڭلار. ئەمدى بۇ يەردىكى رۇشد دېگەن گەپنى نەكىرە كەلتۈرۈش. رۇشد دېمەي، رۇشدەن دەپ ئېلىپلامسىز ھالەتتە كەلتۈرۈش تەقلىلنى ئىپادىلەيدۇ، يەنى بالاغەت قائىدىسىنى، ئازلىقنى. ئۇنىڭ كىچىككىنە بىر سالاھىيەتنى بايقىساڭلارمۇ، پۇل مالنى بىر ياخشى بۇزۇپ چاچمايدىغان كىچىككىنە بىر سالاھىيەتنى بايقىساڭلارمۇ، ئۇنىڭغا ساقلاپ ئولتۇرماي، ئۇنىڭكى پۇلىسىنى بېرىۋېتىڭلار. مانا مۇشۇ رۇشد دېگەن، مۇشۇ رۇشدنى ئېلىپلا سىز كەلتۈرگەنلىكنىڭ ئۆزى ئەبى ھەنىپە رەھىمەھۇللانىڭ دەلىلى. نېمىدە؟ ئىمام ئەزەم ئەبۇ ھەنىپە رەھىمەھۇللا يېتىملار بالاغەتكە يېتىپ بولغاندىن كېيىن ئەقلىگە كەلمىسە، 25 ياشقا كىرگەن چاغدا، ئۇنىڭكى پۇل مېلى قولىغا تاپشۇرۇپ بېرىلىدۇ. ئاندىن، چۈنكى 18 ياش بالاغەتنىڭ ئەڭ نېمىسى، مەزگىلى. 18 ياش كېلىپتۇ، بۇ يەردە مەن بالاغەتكە يەتمىدىم دېسە، ئۇنىڭ گېپىگە ئىشەنمەيمىز. بالاغەتكە يېتىشنىڭ ئەڭ دەسلەپكى مەزگىلى 12 ياش، ئەڭ كېيىنكى مەزگىلى 18 ياش. ئەمدى ئەڭ 18 ياش كېيىنمۇ بىرسى ئەقلىگە توشمىغان بولسا بۇ ئادەم، بۇنىڭغا يەنە 7 يىل ساقلايدىغان گەپ. 7 يىل، يەنى 7 يىل دېگەندە بىر بالا، مەسىلەن، پەيغەمبەر ئەلەيھىسسالام نېمە دېدى؟ 7 ياشقا كىرگەندە بالا نامازغا بولىدۇ دېدى. يەنى 7 ياشقا كىرگەندە بىر ھالەت ئۆزگىرىدىغان بىر ھالەت، بىر دەۋر ھالقىدىغان گەپ. 7 يىل ساقلىسا، يەنە شۇ بىر دەۋر ھالقىش ئۈچۈن 7 يىل ساقلايدىغان گەپ. 7 يىلغىچە يەنە ئەقلىگە كەلمىسە، ئۆمەر رەزىياللاھۇ ئەنھۇ قالدى، يەنى 25 ياش ئىنساندىكى ئەقىل چانىقىغا توشۇپ تۇرغان ۋاقتى دېگەن ياش، 25 ياش. 25 ياش كىرگۈچە يەنە ئەقلىگە كەلمىسە، بۇنىڭكى مېلىنى بېرىۋېرىلىدۇ، بۇنىڭكى مېلى يېتىمنىڭ مانا شۇ قولىغا تەسەررۇپاتىغا بېرىۋېرىلىدۇ دەيدۇ. ۋە ياكى ئاشۇ كىچىككىنە، ئۇنىڭدىن بىر كىچىككىنە، 25 ياشقا كىرگەن ۋاقتىدا بۇ كىچىككىنە بىر ئاق قارنى پەرق ئېتەلىگۈدەك، كىچىككىنە ئاق قارنى پەرق ئېتەلىگۈدەك بىر سالاھىيەت ئاشكارىلانسا، بۇنى قولى، يېتىمنىڭ مېلىنى قولىغا بېرىۋېتىدۇ دەيدۇ ئەبى ھەنىپە رەھىمەھۇللا. لېكىن ئەبۇ يۈسۈف، ئىمام مۇھەممەد ۋە ئىمام شافىئى رەھىمەھۇللالار ئەگەر بۇ ئاشۇ ئاق قارنى كامىل پەرق ئەتكۈدەك بولمىسا، پۇل مېلىنى ئاشۇ كامىل جايىدا خەجلەگۈدەك بولمىسا، بىر ئۆمۈر بەرمەي ئاشۇ پۇلىسىنى خەجلەپ تۇتقان گەپ ئەسلى يوق ئادەم، ئاشۇنىڭكى ئامانىتىنى ساقلاپ، دەپ شۇنداق دەيدۇ. لېكىن ئىمام ئەزەم رەھىمەھۇللانىڭ دەلىلى مۇشۇ ئايەت بىلەن بەك كۈچلۈك ئەمدى. ولا تأكلوها إسرافا وبدارا أن يكبروا. يېتىملارنىڭ ماللىرىنى ئىسراپ قىلىپ، ئۇلار چوڭ بولاشتىن بۇرۇن ئالدىراپ، تېنەپ يەۋالماڭلار. ئاللا تائالانىڭ بۇ بدارا دېگەن قەۋلى، يەنى مۇبادەرە دېگەن بولدى. يەنى ئالدىراپ، تېنەپ دېگەن بولدى. يەنى ئاندا دېگىنى بۇ يەردە بىر مۇنچە قىسقارتىلىپ كەتكەن سۆزلەر بار. يەنى يېتىمنى چوڭلاپ، ماللىرىنى تاپشۇرۇپ ئېلىۋېلىشتىن بۇرۇن ئالدىراپ، تېنەپ، ھاپىلاشىپلا يېۋالماڭلار. ئاندىن بۇنى يېتىم يېۋالمىساق، بۇ چوڭلاپ بىزنى ئېلىۋاتسا، ئاڭغىچە كاچ، كاچ، كاچ يېۋالدى، يېۋالماڭلار. ئاللا تائالا تېخىمۇ تەپسىل قىلىپ، بۇ گېپىنى تېخىمۇ شەرھلەپ دەيدۇ ئاللا تائالا. ومن كان غنيا فليستعفف. كىمكى باي بولسا، قول ئىلكىدە بار، باي بولا بولسا، فليستعفف، ئىپپىتىنى ساقلىسۇن. كىمكى نامرات بولسا، مەرۇپ بىلەن يېسۇن. ئەمما ئاللا تائالانىڭ بۇ يەردە ومن كان غنيا فليستعفف، ومن كان فقيرا فليأكل بالمعروف دېگەن سۆزىدە مۇقابەلە لەتىفە دەپ بىر قائىدە بار. يەنى ئىلمۇل بەدىئ، يەنى بۇ سۆزنىڭ بەدىئىيلىكىنى ئىپادىلەشتە. مەسىلەن، بىزنىڭ ئۇيغۇر تىلىدا بىرلەشكەن ئۇزار، بىرلەشمىگەن تۇزار دەپ مۇنداق ئىككى جۈملىنى سېلىشتۇرۇش. ئىككى جۈملىنىڭ نەتىجىسىنى سېلىشتۇرۇش. ئىككى جۈملىنى سېلىشتۇرۇش ئارقىلىق بۇنىڭدىن نەتىجىنى ھەممەيلەنگە ئىپادىلەپ بېرىش دەپ مۇنداق بىر قائىدە بار. يەنى ئىككى قارىمۇ قارشى جۈملىنى بىرسى بىرسىگە سېلىشتۇرۇش ئارقىلىق بۇ ئىككىسىدىكى نەتىجىنى روشەن ئىپادىلەش. ئاندىن بىرلەشكەن ئۇزار دېسە، بىرلەشكەن ئادەمنىڭكى ئاقىۋىتىنى بۇتا يولنى داۋاملاشتۇرۇپ مەقسەتكە يېتىدۇ. بىرلەشمىگەن تۇزار دېگەن گەپ بۆلەنگەن ئادەملەر يولدىلا تاقاپ مەقسەتكە يېتەلمەيدۇ دېمەكچى. ئىككىسىنىڭكى ئىككى قارىمۇ قارشى، بىرلەشكەن، بىرلەشمىگەن دېگەن سۆزنى، ئۇزار، تۇزار دېگەن سۆزنى سېلىشتۇرۇش ئارقىلىق بىزگە روشەن مەقسەتنى ئىپادىلەپ بەرگەندەك، ئىنتايىن ئىلغار، يەنى بەدىئىي قائىدىلەر ئەمدى. سۆزنىڭكى شەكلى جەھەتتىمۇ ئىنتايىن بەدىئىي، مەنە جەھەت، نەتىجە جەھەتتىمۇ ئىنتايىن بەدىئىي. يەنى، ومن كان غنيا فليستعفف. بايلا ئىپپىتىنى ساقلىسۇن. نامرات بولسا مەرۇپ بىلەن يېسۇن. يەنى مەنىسى، بايلار يېتىمنىڭ مېلىنى نېمە قىلمىسۇن؟ ۋەسىيە قىلىپ بەرگەنگە ھەق ئالمىسۇن. في سبيل الله قىلسۇن. نامرات بولسا ئۆزىنىڭ ھاجىتى، زۆرۈر ھاجىتى مىقدارى بويىچە يېسۇن. ئاندىن ئىمام نەسەفى رەھىمەھۇللا دەيدۇ، ئاللا تائالا بۇ يەردىكى ۋەسىينىڭ ئىشىنى ئىككىگە بۆلدى. ئەگەر ۋەسىي باي بولسا، ئۇ مالنى، يېتىمنىڭ مېلىنى يېيىشتىن ساقلانسۇن. بۇ يەردە ئىستەئەففە، يەستەئفىف دەپ قويدى. ئىستەئەففە دېگەن گەپ، ئەففە دېگەن گەپتىن مۇبالىغەتلىكراق. نېمىشقا مۇبالىغىلىكراق چىقىدۇ؟ نېمىشقا دېگەندە، چۈنكى ئىستەئەففە دېگەن يەنى ئىپپىتىنى ساقلاشنى نېمە تەلەپ قىلىش، شۇنداق. ئۆزىدە بولمىسا تېخىمۇ تەلەپ قىلىش دېگەن بولىدۇ. ئەمدى ئەگەر بۇ نامرات بولسا، ئاشۇ ئۆزى ئىنتايىن موھتاج بولغان، زۆرۈر بولغان ئىشلارغا ئىشلەتسۇن. ئېھتىيات بىلەن ئىشلەتسۇن. يېتىمنىڭ ئىشلىرىغا. ئەمدى ئىبراھىم نەخەئىي رەھىمەھۇللاھتىن كەلگەن رىۋايەتتە دەيدۇكى، يەنى ئاشۇ قورسىقى ئېچىپ كەتكەن بولسا، قورسىقىنى تويغۇزغىلى. ئەمدى يالىڭاچ قالغان بولسا، يالىڭاچ قالغان بولسا، كىيىم-كېچەك كىيگىلى. ئىشلەتسۇن. مەرۇپ، بۇ يەردىكى مەرۇپ دېگىنى. يەنە ئانداق دېگەن گەپ، قورسىقى توق بولسا، مۇنداق تاماق يېيىش، نوچى بىر تاماق يېيىلە، ئالىي تاماق، كاۋاپ يېيىلە دەپ، نان يېسىمۇ كاۋاپ يېيىلە دەپ يېۋالمىسۇن. ئاندىن كىيىم-كېچەكلەر بار دېسە، ئىلغار ماركىلىق كىيىم ئالار، بۇ كىيىم كونىراپ قالدى، بۇنى كىيىم ئېلىۋالمىسۇن يېتىمنىڭ مالىغا. ئاندىن ئۆزىدىكى بىر كونا ماشىنىسى يا بىر نەرسە بولسا، ئاي، مانا پۇل ئالغاندا يېڭى ماشىنا مىنگەشتىلە دەپ قىلىۋالمىسۇن. ئانداق قىلىۋالمىسۇن. چۈنكى ئايەتنىڭ ئاخىرىدا «وكفى بالله حسيبا»، ئاللا تائالا ھېساب ئالىدىغان، ئاللا تائالا كۆرۈپ تۇرىدۇ مانا، ئاللا تائالا ھېساب ئالايتتى مانا دەپ قويدى شۇ. خۇدايىم كۆرۈپ تۇرىدۇ مانا. «فإذا دفعتم إليهم أموالهم فأشهدوا عليهم». ئەگەر قاچانكى يېتىملارغا ماللىرىنى بەرسەڭلار، «فأشهدوا عليهم»، ئۇنىڭ يېتىمغا مالىنى بەرگىنىڭلىكىڭلار باشقا گۇۋاھچىلارنى گۇۋاھ قىلىڭلار. ئاللا تائالانىڭ «فادفعوا إليهم أموالهم»، يېتىملارغا ماللىرىنى بەرسەڭلار دەپ، ئۇزۇن سۆز ئىچىدە، مەسىلەن، «فإذا دفعتم أموالهم» دەپ قويۇۋاتقان گەپ. «إليهم أموالهم» دەپ ئۇزۇن سۆزلىشىنىڭكى سەۋەبى نېمە دېسە، يەنى مال يېتىمنىڭ مېلى، بۇ ۋەسىينىڭ ئەمەس، ۋەسىيلارنىڭ مېلى ئەمەس. شۇڭا ۋەسىيلەر بۇنى ھەرگىزمۇ ئاندىن ئۆزۈمنىڭ مېلىمگە دەپ قالماڭلار. شۇ يېتىمنىڭ مېلى دېگەننى بىزگە بىلدۈرمەكچى ئۈچۈن شۇ «دفعتم إليهم أموالهم» دەپ تەكرار كەلتۈرۈش. يەنى يېتىملارغا ماللىرىنى بالاغەتكە يېتىپ بولغاندىن كېيىن، ئۇلار مانا ئاق قارنى پەرق ئېتەلىگۈدەك ياشقا، ھالەتكە يېتىپ بولغاندىن كېيىن، ئۇلارغا ماللىرىنى بەرسەڭلار، ئاشۇنىڭغا ئۇلارنى تېنىۋالماسلىق ئۈچۈن، ئۇ مالنى قولغا ئالغانلىقىنى ئىنكار قىلىۋالماسلىق ئۈچۈن، گۇۋاھچى قىلىپ بىر تۇرۇپ بېرىڭلار. «وكفى بالله حسيبا». ئاللا تائالا ھېساب ئېلىش ۋە كۆزىتىپ تۇرۇش جەھەتتە ئاللا يېتەرلىك. ئەمدى بۇ يەردىكى «وكفى بالله حسيبا» دېگەن ئاللا تائالانىڭ بۇ سۆزى «فليأكل بالمعروف» دېگەن. باي بولسا پۇتىنى ساقلىسۇن، نامرات بولسا نېمە بىلەن؟ مەرۇپ بىلەن يېسۇن دېگەنگە قايتىدۇ مانا سۆز مۇتەئەللىق. يەنى ئاشۇ سۆز بىلەن باغلىنىشلىق. مەنىسى، يەنى ئىسراپ قىلمىسۇن، ھەددىدىن ئاشۇرۇۋەتمىسۇن. چۈنكى ئۇ بىر كوي، ئىككى كوي خەجلەپ، ھا، بۇ كىچىك بالا بىلمەيدۇ دەپ خەجلىۋالغىنىڭىزغا ئاللا تائالا كۆرۈپ تۇرۇپتۇ، ئانداق قىلغىنىڭىزغا ئاللا تائالا سىزنى ھېساب ئالىدۇ. ئاللا تائالا جازا بېرىدۇ، مانداق قىلغانغا. ۋە ئەمما كەفا دېگەن گەپنىڭ پائىلىسى ئاللا، بالله دېگەن ئاللا. ھەرپىل بە زائىدە مىشەدىكى. كفى بالله، يەنى كفى الله دېگەن بولدى. ئاندىن، ئەمدى بۇ يەردىكى كەفا دېگەن سۆز ئىككى مەپئۇلغا ئۆتۈملۈك پېئىل ئەمدى. ئۆتۈملۈك پېئىل، ئىككى مەپئۇلغا ئۆتىدۇ، ئاغلاپ ئۆتىدۇ. مەسىلەن، مەنىسى، يەنى فسيكفيكهم الله دېگەن بولدى. كەفا دېگەن، يەنى ئاللا تائالا ھېساب ئېلىش جەھەتتە سىزدىن ھېساب ئېلىشقا، يېتىملارنىڭ ھېسابىنى سىزدىن ئېلىشقا ئاللا تائالا كۇپايە قىلىدۇ، يېتىدۇ دېگەن بولدى. كەفا يەتتى ئەمەس، كەفا يېتىدۇ. شۇنىڭ ئۈچۈن سىلەر ئاللا سۇبھانەھۇ ۋە تائالا ۋە تەقەددەستىن قورقۇڭلار، يېتىملارنىڭ ماللىرىنى يەۋالماڭلار. ئەمدى يېتىملارنىڭكى پەيغەمبەر ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم نېمە دېگەن؟ ئەمدى بىر ئادەم بۇنى ئويلاپ قالسا، بۇ يامان خەتەرلىك ئىشكەن، يېتىم دېگەنگە يېقىن كەلمىسەك ئۆتكەن. بۇ يېتىمنىڭ ماللىرىنى مۇنداق ئالسا، مۇنداق ئېغىر جىنايەت بولسا، بۇ يېقىن كەلمىسەك ئۆتكەن. پەيغەمبەر ئەلەيھىسسالام يېتىمغا كېپىل بولغۇچى قىيامەت كۈنى مەن بىلەن بوينىدا بولىدۇ دەپ سەببابە بىلەن ئۇستا بارمىقىنى، يەنى كۆرسەتكۈچ بارمىقى بىلەن ئۇنىڭ بېقىندىكى ئوتتۇرانچى بارمىقىنى كۆرسىتىپ، مۇشۇنداق يېقىن تۇرۇپمىز دېگەن پەيغەمبەر ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم. بۇ ساۋابى ئىنتايىن يۇقىرى ئىش. لېكىن مەسئۇلىيىتىمۇ ئىنتايىن ئېغىر. ئاندىن مەسئۇلىيىتىمۇ ئېغىر. ئەگەر مەسئۇلىيىتىدىن چىقالماسلىقىنى قورقساڭلار، ئايەتنىڭ ئىلگىرىكى قائىدە بويىچە يېقىن ئۇنى يېتىمغا كېپىل بولماڭلار. ئەگەر مەسئۇلىيىتىدىن چىقالمايمەن، بۇنى ئالسام پۇل مېلىنى، پۇل مالنى كۆرسەم ئۆزۈم تۇتالمايمەن، خەقنىڭ پۇلىنى كۆرسەم يەۋاتقان، تۇتالمايدىغان كېسىلىم بار، ئۆزۈڭ ئۆزۈڭنى بىلسەڭلار، ھەممىنىڭكى ئەھۋالى ئۆزىگە مەلۇملۇق، يېقىن كەلمەڭلار. لېكىن خەقنىڭ مېلىنى يېۋالمايدىغان مەسئۇلىيەتلىك بۇنى مەسئۇلىيىتىدىن، ھۆددىسىدىن چىقالىشىغا كۈچۈڭلار يەتسە، ئۇنىڭغا ئىگە بولۇڭلار، بۇنىڭ ساۋابى ئەدەتسىز يۇقىرى. دېگەن بۇ ئايەتنىڭ مەزمۇنى ئەمدى. ئەمدى بىز ئىلگىرىكى بۇ دەرسنىڭ ئاخىرىدا ئىلگىرىكى ئاشۇ قوش نىكاھلىق بولۇش دېگەن قائىدە ھەققىدە بىر قىسقىچە سۆزلەپ ئۆتۈپ كېتەيلى، ھازىرقى زامان قائىدىلىرىدىن. ئەمدى ھازىرقى جەمئىيەتتە كاپىرلار قوش نىكاھلىق بولۇشنى ئىنتايىن ئەيىب، مۇسۇلمانلارنىڭكى ناھايىتى بىر يامان ئادىتى دەپ ئويلايدۇ. ئەمەلىيەتتىچۇ دېسە، بۇ ئىنتايىن پەخىرلىنىشكە تېگىشلىك، پەخىرلىنىشكە ئەرزىيدىغان ئېسىل ئادەتلەر. بۇ ھەرگىزمۇ بىر شەھۋانىي، ھەرگىزمۇ بىر خوتۇنپەرەسلىك دېگەندەك بىر يامان مەقسەتلەر مەقسەت قىلىنغان ئىش ئەمەس. نېمىشقا؟ مەسىلەن، ئاددىيسى، ئىككىنچى دۇنيا ئۇرۇشىدىن كېيىن، مەسىلەن، ھىتلېر، يەنە بىر تىلدا گىتلېر دەيدۇ. ئاشۇ 6 مىليون يەھۇدىينى نېمە قىلغان، قىرىپ ئۆلتۈرۈۋەتكەن، مەسىلەن. شۇنىڭدەك ئىككىنچى دۇنيا ئۇرۇشىدا ئۇرۇشتا ئەدەتسىز جىق ئادەم ئۆلۈپ كېتىپ، بىر دانە ئەرگە ئەڭ ئازدا ئۈچ دانە ئايال توغرا كېلىدىغان ھالەتتە يۈز بېرىپ قالغان كاپىرلارنىڭ ياۋروپا ئەللىرىدە. مۇشۇنداق ھالەتلەر. بەلكى ئۇندىنمۇ جىق. ئۇنىڭدىن كېيىن مۇنداق ھالەتتە بۇلار بەرگەندىن كېيىن، بۇ خىرىستىيان دىنى، ئۇ يەھۇدىي، يەنى كاپىرلارنىڭ قانۇنىدا قوش نىكاھلىق بولۇش قەتئىي چەكلىنىدۇ. قانۇن چەكلىنىدۇ. بۇلار، بۇ خىرىستىيان دىنىدىكىلەر، باشقا يەھۇدىي دىنىدىكىلەر نېمە، ئامال قىلالمىغان بۇنىڭغا. يەنى ھەممىسى ئامال يوق تۇرۇپ قالغان مۇنداق. ئاياللار بۇ شۇ گەپنىڭ تۈپەيلىدىن شۇ ئاياللار ھەممىسى پاھىشە يوللىرىغا، زىنا پاھىشە يوللىرىغا قەدەم ئالغان، يامان يوللارغا كېتىشكەن. ئەمدى ھەممىسى ئەرلىرى بولمىغاندىن كېيىن، ھال-ئەھۋالىنى قاراۋاتقان، مەسئۇلىيىتىگە كېپىل-كاپالەت قىلىدىغان ئادەم بولمىغاندىن كېيىن، ھەممىسى ئەينى خاتا يولغا مېڭىپ كەتكەن، يامان ئىشلار شۇ ئارقىلىق تارقاپ كەتكەن. ئاندىن كېيىن بۇلار ئەمدى بولالمىدى، بۇ ئىش چاتاق چىقتى دەپ، نېمە، قانداق بىر قانۇن چىقارغان؟ ھۆكۈمەتنىڭ ئالدىدا قانۇنلۇق ھالەتتە قوش نىكاھلىق بولسا بولمايتتى، لېكىن ئاشۇنى مەخپىي خوتۇن قىلىپ، ھۆكۈمەتنىڭ ئالدىدا كۈچكە ئىگە ئەمەس، لېكىن مەخپىي خوتۇن، يەنى ئاشۇنى قىلسا بولىدۇ. ئاشۇنى خوتۇن قىلىپ قىلسا بولىدۇ، لېكىن بۇ ئاشنىسىنى قاچان ئۇنىڭ بىلەن چىقىشالمىسا، ھەيدىۋاتسا، ئۇنىڭغا قانۇندا ئۇنىڭغا ھېچقانداق ھەق ھوقۇقى يوق ئۇ ئايالنىڭ. ئەرنىڭ تۆپىسىدىن ھېچقانداق ھەق ھوقۇق تەلەپ قىلالمايدۇ. لېكىن ئاشۇنى خوتۇن قىلىپ ئولتۇرسا بوپتۇ دېگەن قانۇننى چىقاردىكەن. نېمىشقا؟ جەمئىيەت بۇزۇلۇپ كېتىۋەرگەندىكىن ئالدىنى ئالالمايدۇ. لېكىن بۇنىڭ پايدىسى بولمىدى. ئەجەبلىنەرلىكى شۇكى، بىر ئادەم، ئەردىن بىرسى قانۇنلۇق ھالدا تۆت دانە خوتۇننى ئېلىپ، ئەگەر بۇلار بوشانماي ئاجرىشىپ كېتىپ قالسا، قانۇنلۇق ھالدا شۇنىڭكى چىقىملىرىنى قىلىپ بېرىپ، بالا باقىۋەرسە، ئۇنىڭكى خىراجەتلىرىنى ئۈستىگە ئېلىش، مۇشۇنداق ئېسىل ئادىل قائىدىنى خاتا دەپ قويۇپ، ئوغرىلىقچە ئاشۇنى قىلىپ ئالسا بوپتۇ، قانۇنسىز ئالسا بوپتۇ. لېكىن قانۇنلۇق كىنىشكىلىك ئالسا، ئۆيلىنىش گۇۋاھنامىسى بەرمەيتتىمىز دېگەن، بۇ ئەقىلگە سىغمايدىغان بىر ئادالەتسىزلىك ئەمدى بۇ. دېمەك، كاپىرلار يەنە مۇشۇنداق ھالەتتىمۇ، ئەمدى گۇناھ ئارقىلىق بىر ئادەم 100، 200 ئادەم بىلەن پاھىشە ئويناپ، ئانداق بۇزۇقچىلىق قىلىپ جەمئىيەتتە يۈرسە بوپتۇ. لېكىن مەسئۇلىيەتكە ئېلىپ، ئاياللارنى، تۆت دانە ئايالنى ئېلىپ، ئۇنىڭ ھەر بىرىنىڭكى چىقىملىرىغا مەسئۇل بولۇپ، ئۆي، ھەر قانداق بالا-ۋاقا، ھەممە ئىشلارغا مەسئۇل بولۇپ، بۇ ئاياللارنىڭكىمۇ ئۆيلىنىش، بالىلىق بولۇشتەك مۇنداق گۈزەل ئىشلاردىن بۇلارنى مەھرۇم قويماي، بۇلارغا ياخشى شارائىتنى ھازىرلاپ بەرسە، بۇنى يامان دەيدۇ. ئۆزى توختىماي ئاشۇ زىنا پاھىشە ئوينىسا، ئۇنىڭدىن كېيىن ئاشۇنداق ئاياللارنى دەپسەندە قىلىپ تاشلىۋەتسە، ھەق ھوقۇقسىز تاشلىۋەتسە، بۇنى ھېچكىم يامان دېمەيدۇ. دېمەك، كاپىر دېگەننىڭ ئەقلى يوق. ھەم ئەقلى بولسىمۇ ئىنتايىن ناھايىتى بەك دىلى قاتتىق، بۇنىڭ ئۇچىنىلا كۆرىدىغان، ئۆزىنى بىلىپ تۇرۇپ ھالاكەتكە تاشلايدىغان بىر نادان بىر خەلق. ئاللا تائالا ھەممەيلەننى ئىسلامدىن ئىبارەت بۇ كاتتا ھېكمەتلىك سىياسەت، جەمئىيەت ۋە جىمى ئىنسانىيەتنىڭ تەرتىپىنى ساقلاشتا ئەڭ ئېسىل يول تۇتقان بۇ ئىسلام دىنىنى بىزگە مۇشەررەپ قىلغانلىقى، بۇ ئىسلام دىنى بىلەن بىزنى مۇشەررەپ قىلغانلىقىغا مىڭلىغان، يۈز مىڭلىغان ھەمدۇ سانالار بولسۇن. وآخر دعوانا.